أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب تفسير سورة المزمل. بۇ سۈرە مۇزەممىلنىڭكى تەپسىرىنىڭكى ھەققىدىكى باب. يەنى سۈرە مۇزەممىل دېگەن مۇشۇ سۈرىنىڭكى بەزى ئايەت ۋە بەزى كەلىمىلىرىنىڭكى تەپسىرىنىڭكى ھەققىدىكى بابتۇر بۇ دەيدۇ ئەمدى. سۈرە مۇزەممىل. مانا بۇ ئىززەممەلە يەززەممىلۇ دېگەن بابتىن چىققان نېمە ئۇ؟ ئىسىم پائىل. يەنى زەمەلە دەيدۇ. يەنى ئىززەممەلە دېگەن گەپ. يەنى بۇ قايسى بابتىن؟ يەنى تەپەئەلە، يەنى ئىزدەمەلە. ئىززەمەلە. ئىززەممەلە، مۇزەممىل. ئىززەممەلە بولغاندىن كېيىن تەپەئەلە بابىدىن چىققان، يەنى تەزەممەلە. تەزەممەلە دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ ھازىر تەزەممەلە بولۇپ، ئۇنىڭكى ھېلىقى تانىڭكى ئۆزىنى زاغا ئىدغام قىلىپ، تەزەممەلە ئىدغام قىلىپ، تەپەئەلە بولغاندىن كېيىن تەزەممەلە، تەزەممەلە. تەزەممەلە بولىدۇ. تەزەممەلە دېگەن گەپ ئەمدى تەزەممەلە، مۇزەممىل دېگەن گەپنىڭ ئۆزى تەزەممەلە بولغاندىن كېيىن، تانىڭكى ئۆزىنى زاغا قەلب قىلىپ، ئۇنىڭدىن كېيىن باشلاش تەسسەپ، ئۇنىڭكى بېشىغا تانى زاغا ئىدغام قىلىپ، شۇنىڭ بىلەن باشلاش تەسسەپ، ئۇنىڭكى بېشىغا زىرنى ئەكېلىدىغان گەپ. ئىززەممەلە بولىدۇ. ئىززەممەلە دېگەن گەپ يۆگەندى. يەنى مۇشۇ يوتقانۇ، مۇشۇنداق يوغان داسقاندەك، مۇشۇنداق نەرسە بىلەن نېمە قىلدى ئۇ ئادەم؟ يەنى يۆلگە يۆگەندى دېگەن گەپ. شۇ يۆگەندى دېگەن گەپنىڭكى ئۆزى قۇرئانى كەرىمدىكى بۇ سۈرىنىڭكى باش تەرىپىدە بولغاندىكىن، ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى شۇ ھېلىقى ۋەھىي چۈشۈپ، ئىككىنچى قېتىم شۇ چاغدا سەل ئەندىكىپ كېتىپ، شۇنىڭ بىلەن كىيىم بىلەن يۆگىگەن ۋاقىتنىڭ ئۆزىدە كەلگەن نېمە بۇ چۈشكەن سۈرە. مانا مۇشۇ سۈرىنىڭكى، مانا مۇشۇ توغرۇلۇق بولغاندىكىن شۇ ئېتىبار بىلەن بۇ سۈرىنىڭكى ئىسمى نېمە دەپ ئاتالدى؟ مۇزەممىل دەپچۇ ئاتالدى. دېدى مۇجاھىد، «وتبتل إليه تبتيلا» دېگەن ئەخلىس دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. يەنى سەن تەبەتتۇل قىلغىن، شۇ ئاللاغا بىر تەبەتتۇل قىلماقلىقى دېگەن. يەنى ئاللا تائالاغا ھەر قانداق ئىشىڭنىڭكى ئۆزىنى سەن نېمە قىلغىن، ئۇنى خالىس قىل. ھەرگىز رىيا بىر نەرسىنى بولۇپ قالمىسۇن دېگەن نېمە گەپ بولىدۇ دەيدۇ ئەمدى. ۋە دېدى ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھ، ئەنكالەن دېگەن گەپنىڭ ئۆزى قۇيۇدەن دېگەن گەپچۇ بولىدۇ. نەكىل، يەنى ئەنكال، يەنى قەيت دېگەن نېمە؟ ئىشكەل. يەنى ئۇ پۇتقا سېلىنغان نېمە ئۇ؟ ئىشكەل دېگەن نېمىدە؟ مەنىدە. مۇنپەتىرۇن بىھ دېگەن گەپ مۇسقەلەتۇن بىھ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئەسسەمائۇ مۇنپەتىرۇن بىھ. مانا ئاسمان، ئۇ ئاسمان يېرىلغۇچىدۇر دېگەن. يەنى ئاسماننىڭ ئۆزى ناھايىتى ئېغىر كېلىپ، شۇ چاغدا ئۇ كۆتۈرەلمەي يېرىلىپ كېتىدۇ دېگەنچۇ نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ۋە دېدى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇما، كەسىبەن مەھىلەن دېگەن گەپ، يەنى مەھىلەن دېگەن گەپ ئەررەملۇ سالى، ئەررەملۇ سائىل. يەنى ئېقىپ تۇرىدىغان نېمە ئۇ؟ سىيرىلىپ تۇرىدىغان دۆڭ دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنە بىر دۆڭكى ئۇ مەھىل ئىدى دېگەن گەپ. يەنى دۆڭ ناھايىتى ئېگىز يوغان، ئەمما ئۇ داۋاملىق ھېلىقى ئۆزى بۇ يۈزىگە ھەرىكەتلىنىپ، مۇشۇنداق سىيرىلىپ، قۇملىرىنىڭ ئۆزى تۇرىدىغان دۆڭ دېگەن گەپچۇ بولىدۇ. ۋەبىلەن دېگەن گەپ شەدىدەن دېگەن نېمە بولچۇ گەپ بولىدۇ. يەنى قاتتىق دېگەن نېمە ئۇ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. بابۇن تەپسىرۇ سۈرەتۇل مۇددەسسىر. بۇ سۈرە مۇددەسسىرنىڭكى تەپسىرىنىڭ ئۈستىدىكى نېمىدۇر؟ بابتۇر دەيدۇ. مۇددەسسىر، ئىددەسسەرە يەددەسسىرۇ. ئىددەسسەرە. بۇمۇ تەپەئەلە بابىدىن بولۇپ، تەدەسسەرە دېگەن گەپ. تەدەسسەرە بولغاندىن كېيىن تە بىلەن ئىككىسى، تەدەسسەرە بولغاندىن كېيىن تە بىلەن دا ئىككىسى مەخرەجدە ئوخشاش دەپ، ئۇنى داغا ئىدغام، ئۇنى ئىدغام قىلىپ كىرگۈزۈپ، شۇڭا ساكىن باشلاش ئۇ يەردە تەس دەپ ئۇنىڭكى بېشىغا نېمە ئەكېلىدىغان گەپ؟ ئىنى ئەكېلىدىغان گەپ. ئىددەسسەرە دەپ. ئىددەسسەرە، يەددەسسىرۇ، ئىددىسارەن، فەھۇۋە مۇددەسسىرۇن. ۋەزاكە مۇددەسسەرۇن. ئۇنداق بولغاندىكىن ئىددەسسەرە نېمە دېگەن گەپ؟ ئىددەسسەرە دېگەن بۇمۇ يۆگەنگۈچى دېگەن گەپ. چۈنكى بۇ سۈرىنىڭكى ئۆزىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى مۇشۇ ھېلىقى پالازدەك، يوغان مۇشۇنداق لاتىدەك بىر نەرسىدە مانا ئاشۇ ئوراپ تۇرغان ۋاقتى ئۆزىدە چۈشكەن ۋاقىت نېمە ئۇ سۈرە. مانا مۇشۇ ئېتىبار بىلەن بۇ سۈرىنىڭ ئۆزىنى سۈرە مۇددەسسىر دەپ نېمە قىلدى؟ ئاتالدى. دېدى ئىبن ئابباس، ئەسىرۇن دېگەن گەپ شەدىدۇن دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى مۇشۇ سۈرە مۇددەسسىردىكى ئەسىر دېگەن گەپ بولىدۇ. بۇ يەردىكى مەنىسى تەس دېگەن گەپ، يەنى قاتتىق دېگەنچۇ گەپ بولىدۇ. قەسۋەرەتىن دېگەن گەپ رىجزۇن ناس ۋە ئەسۋاتۇھۇم دېگەن گەپ بولىدۇ. قەسۋەرە دېگەن گەپ فەررەت مىن قەسۋەرە. شۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن ئادەملەرنىڭكى مەخپىي ئاۋازى ۋە ئۇلارنىڭكى ئاۋازلىرى. رەكس دېگەندە ئۇرۇپ شاراق-شۇرۇق ئاۋازنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ رەكس بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئاشۇ يەردىكى قەسۋەرە دېگەن گەپ، يەنى ئادەملەرنىڭكى مەخپىي، يوشۇرۇن، ئاشۇ ھېس قىلغۇدەك ئاشۇ ئەزا نېمە بولسۇن، ئاۋاز بولسۇن ياكى ئاشكارا ئاۋاز بولسۇن، ھەممە نېمە دەيمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ قەسۋەرەچۇ دەيمىز دەيدۇ ئەمدى. دېدى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. ئەل ئەسەد، يەنى ئەسەد دېگەن گەپ ۋە ھەر قانداق نېمە ئۇ، مانا قاتتىق نەرسە قەسۋەرەتۇدۇر ۋە قەسۋەردۇر دەيدۇ. ئەمدى ئەل ئەسەد دەپ كەلسە، بىزدىكى ئىشلىتىۋاتقان تىلنىڭ ئۆزى يولۋاس دېگەن نېمە گەپ. لېكىن ئەسەد، ئەل ئەسەدنىڭكى يەنە بىر مەنىسى باركەن. ئۇ مەنە نېمىكەن دېسە، ئۇ مەنىنىڭكى ئۆزى قەسۋەرەت. يەنى ئەسلى قەسۋەرەت دېگەن گەپنىڭ ئۆزى غالىب دېگەن گەپ. يەنى بىر نەرسە ئۈستىگە غالىب كەلدى دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، يولۋاسنىڭكى ئۆزىنىمۇ قەسۋەرە دەيدىكەن. يولۋاسنىڭ ئۆزىنىمۇ قەسۋەرە دەپ، ھەر قانداق نەرسىنىڭ ئۆزىدە ئالدىغا كەلگەن بولسا، ئۇنى يوق قىلىپ، مۇشۇنداق قىلغان نەرسە، ئۇنى نېمە دەيدىكەن؟ ئەسەد شۇ دەيدىكەن. ھەم قاتتىق نەرسىنىڭ ئۆزىنىمۇ، ئۇنى نېمە دەيدىكەن؟ ئۇنى قەسۋەرەت ۋە قەسۋەر شۇ دەيدىكەن. مۇشۇنداق نېمە ئۇ؟ مەنا دەيدۇ ئەمدى. مۇستەنفىرە. مۇستەنفىرەتۇن دېگەن گەپ نافىرەتۇن مەزئۇرەتۇن دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. كەئەننەھا مۇستەنفىرە. ھۇمۇر مۇستەنفىرەمۇ يا؟ مانا بۇ مۇستەنفىردۇر. يەنى ئىستەنفەرە، يەستەنفىرۇ، نەپەرە، نەپىرۇ، نەپەرە، يەنفىرۇ، نەپرەت دېگەن گەپ. نەپرەت دېگەن شۇنداق ئۈركۈپ تۇرغۇچى دېگەن گەپ. يەنى بۇ نېمە قىلغان گەپ؟ نېمە دېگەن گەپ؟ نافىرەتۇن. يەنى نەپرەتلىنىپ، ئۇنىڭدىن ئۈركۈپ، قېچىپ، مۇشۇنداق تۇرىدىغان نەرسىكى مەزئۇرەتۇن. ئادەمنى ناھايىتى ھېلىقى زەر، بەك ھېلىقى ئادەمنى بىئارام قىلىپ، مۇشۇنداق تىترىتىپ، قورقۇتۇپ، مۇشۇنداق قىلىدىغان نېمىچۇ نەرسىنىڭ ئۆزىنىمۇ مەزئۇرچۇ دەيدۇ ئەمدى. يەنى زەر دېگەن شۇ. يەنى تىترەپ مۇشۇنداق قورقۇپ تۇرىدىغانچۇ نەرسە دېگەن گەپ ئەمدى. يەھيا ئىبن ئەبى كەسىردىن رىۋايەت قىلىنىدۇ. سورىدىم مەن ئەبا سەلەمەتىل ئابدۇراھماندىن. بۇ سورىدىم مەن ئەبا سەلەمە ئابدۇراھماندىن بىر نېمەسىنىڭكى بىرىنچىسىدىكى چۈشتى ئۇ نەرسە قۇرئاندىن. قۇرئاندا بىرىنچى قېتىم چۈشكەن نەرسە نېمە ئۇ؟ قايسى ئايەت ياكى قايسى سۈرە؟ دەپ سورىدىم. سورىسام، بۇ ئەبۇ سەلەمە مانا دېدى، يا ئەييۇھەل مۇددەسسىر دېگەن سۈرىچۇ شۇ چۈشتى دېدى. بىرىنچى بولۇپ. دېگەندىكى دېدىم. ۋاي، دەيدۇ ئىنسانلار، ئىقرا بىسمى رەببىكەللەزى خەلەق دەيدىغۇ. بىرىنچى قېتىم چۈشكەن مانا مۇشۇ سۈرە مۇشۇ دەيدىغۇ دېسە. دېدى ئەبۇ سەلىمە. سورىدىم مەن جابىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن بۇ ئىككىسىدىن شۇ مەسىلىدە سورىدىم. يا ئىقرا چۈشتىمۇ، يا سۈرە مۇددەسسىر چۈشتىمۇ، بۇ بىرىنچى قېتىم دېگەن گەپنى سورىدىم. ۋە دېدىم ئۇنىڭغا، سەن دېگەن نەرسە ئوخشاشمۇ دېدىم. دېسەم، دېدى جابىر. مەن ھەدىس بايان قىلىپ بەرمەيمەن ساڭا. پەقەت بىزگە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەدىس سۆزلەپ بەرگەن نەرسىنى دەيمەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى دەيدۇ. قانداق دېسە مېنى؟ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. جاۋەرتۇ بىھىرائىن. مەن مۇجاۋىر قوشنا تۇرغان ئىدىم. ھىرا دېگەن تاغدىچۇ مەن قوشنىلىق، يەنى ئېتىكاپ قىلىپ ئاشۇ يەردىچۇ تۇرغان ئىدىم. ئەسلىدە جاۋەرە يۇجاۋىرۇ مۇجاۋەرەتەن دېگەن گەپ يېقىن چاپلىشىپ تۇردۇم دېگەن گەپ، يەنى قوشنىلىپ تۇردۇم دېگەن گەپ. ما يەردە نېمە؟ ئېتىكاپتۇ. مەن ئېتىكاپ قىلىپ تۇرغانتىم. ھىرا دېگەن تاغدىچۇ ئاشتا ئېتىكاپ قىلىپچۇ تۇرغانتىم دەيدۇ ئەمدى. تۇغرىشنىڭ ئۆزى بىرىنچى قېتىم ۋەھىي چۈشۈپ، ئۇنىڭدىن بىر مەزگىل توختاپ قالغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ يەرگە قايتا ئېتىكاپچۇ قىلغان. ئەمدى ئۇ ۋاقىتتا تۈگىتىۋېتىپ مېنىڭكى ئېتىكاپىمنى. ئەمدى مەن ئۆز كۆڭلۈمدە بەكەتكەن بىر ئېتىكاپ بارتى. مەن شۇنىچۇ تۈگىتىۋىدىم. چۈشتۈم مەن ئۇ تاغدىن دەيدۇ. ھىرا تېغىدىن يەنە. چۈشۈپ، شۇنىڭ بىلەن چۈشسەم شۇ چاغ قانداق قىلدىم دېگەن، كىشىرىلدىم دەيدۇ. ئاسمان تەرەپتىن تۆۋەندە كېلىدۇ. يەنى مېنى نېمە قىلدى؟ بىر پەرىشتە كىشى دەيدۇ. شۇنداقلا قارىدىم. ئوڭۇمغا، ئوڭ تەرىپىمگە قارىسام، ھېچقانداق بىر نەرسە كۆرمىدىم. ۋە سول تەرىپىمگە قارىدىم، يەنە ھېچقانداق بىر نەرسە كۆرمىدىم. ۋە مېنىڭ ئالدىمغا قارىدىم، يەنە ھېچقانداق بىر نەرسە كۆرمىدىم. ۋە قارىدىم مەن، مېنىڭ ئارقامغا قارىدىم، يەنە ھېچقانداق بىر نەرسە كۆرمىدىم. شۇنىڭ بىلەن مېنىڭ بېشىمنى كۆتۈردۈم ئۈستۈن تەرەپكە. كۆتۈرگەندىن كېيىن كۆردۈم، بىر نەرسە كۆردۈم. شۇنىڭ بىلەن كۆرگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن كەلدىم مەن خەدىچە رەزىياللاھۇ تائالا قېشىغا كەلدىم. ئەمدى ئايالى. دېدىم مەن. ئەمدى يەنە بىر باشقا رىۋايەتتە، مەن كۆردۈم، يەنى مېنىڭ ئۈستۈم تەرەپتە بۇرۇن كەلگەن بىر نەرسە بارتى، يەنى، پەرىشتە. شۇ نەرسە، شۇ ئادەمنىڭ ئۆزى ئاسمان تەرەپتە ئاشۇنداق تۇرۇپتۇ. مەن شۇنىچۇ كۆردۈم دېگەن گەپ. شۇنىڭ بىلەن دېدىم مەن، دەسسىرۇنى، مېنىچۇ يۆگەپ قويۇڭلار، دەپ مۇشتاقچۇ دېدىم. مېنىچۇ ئوراپ قويۇڭلار، يوتقان يېپىپ قويۇڭلار دېدىم. ۋە قۇژۇڭلار ماڭا سوغۇق سۇنىچۇ قۇژۇڭلار دېدىم. دېسەم، شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مېنى يۆگەپ قويدى ۋە ماڭا سوغۇق سۇچۇ قۇژدى. دېدى، مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭ بىلەن چۈشتى، يا ئەييۇھەل مۇددەسسىر، قۇم فەئەنزىر، ۋە رەببەكە فەكەببىر دېگەن مۇشۇ ئايەتچۇ چۈشكەنتى، مۇشۇ سۈرە، دېدى. دېگەندىن كېيىن، يەنى بۇ سۆزگە ئاساسەن، بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى بىرىنچى قېتىم چۈشكەن سۈرە مۇشۇ دەپتۇ. لېكىن ئومۇميۈزلۈك جۇمھۇر ئۆلىمالىرىمىز ۋە باشقا رىۋايەتكە ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا چۈشكەن بىرىنچى سۈرە نېمە؟ ئىقرا. ئىقرا چۈشكەندىن كېيىن بىر مەزگىل ۋەھىينىڭكى ئۆزى چۈشۈشى توختاپ قالغان. توختاپ قالغان ۋاقتىدا ئىككىنچى قېتىم، 5-6 ئايمۇ، بىرەر يىلمۇ، شۇ ئەتراپتا. ئۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ بىلەن قايتا ھىراغا بېرىپ، يەنە ئېتىكاپ قىلىپ، مۇشۇ ئىشنى قىلىدۇ. بۇ يا ئەييۇھەل مۇددەسسىر شۇ ئىككىنچى قېتىم، يەنى ۋەھىي توختاپ قېلىپ، ئۇنىڭدىن كېيىن چۈشكەن نېمە ئۇ سۈرە. شۇ ئېتىبار بىلەن بۇ نېمە بولدى؟ بۇ مېنى بىرىنچى قېتىم بولدى. بۇ دېگىنى ئەمدى بۇ. بابۇن. قۇم فەئەنزىر. ئەمدى يا ئەييۇھەل مۇددەسسىردا، يا ئەييۇھەل مۇددەسسىر، قۇم فەئەنزىر، ۋە رەببەكە فەكەببىر دەپ تۆت، بەش ئايەت بار. بۇ پەقەت پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە قىلغان؟ بۇيرۇق قىلغان، شۇ ئىشنى قانداق قىلىشنى بۇيرۇغان نېمە ئايەت. ئەمدى تۇر سەن، تۇرۇپ سەن نېمە قىل؟ ئىنزار قىل. يەنى ئاگاھلاندۇر. مۇشۇ ئىنسانلارنىڭ ھەممىسىنىڭ بۇنىڭدىن كېلىدىغان بىر ئازاب ئوقۇبەت بار. ئۇنىڭغا دۇچار بولۇپ قالمىسۇن، سەن بۇنى ئاگاھلاندۇر. ھازىر قوپۇپ، ھەرىكەت قىل ئەمدى، دېگەن نېمە ئايەت. جابىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن ئېتىكاپ قىلغان ئىدىم، ھىرا تېغىدا مەنچۇ ئېتىكاپ قىلغان ئىدىم. بۇ ئوسمان ئىبنى ئۆمەرنىڭكى ھەدىسىگە ئوخشاش. دېدى، ئەلى ئىبنى مۇبارەكتىن رىۋايەت قىلغان. يۇقىرىقى ھەدىس ئۈچۈن شۇنىڭ نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ، دەيدۇ ئەمدى. يەنى ئەلى ئىبنى مۇبارەك، مانا شۇنىڭدىن شۇ رىۋايەت قىلغان ھەدىس. وربك فكبر. سېنىڭكى رەببىڭنى نېمە قىل؟ سېنىڭ رەببىڭغا، سېنىڭ رەببىڭغا تەكبىر ئېيت. سېنىڭكى رەببىڭ ئۆزى چوڭ بىل. ئۇنىڭ ئۈچۈن تەكبىر ئېيت. ئاللاھۇ ئەكبەر دە ۋە ئۇنى ھەر قانداق مۇۋاپىق بولمىغان نەرسە-كېرەكنىڭكى ئۆزىدىن سەن ئۇنى نېمە قىل؟ پاكلا، چوڭ بىل دېگەن نېمە؟ مەنىدە. مانا بۇ ئايەتنىڭ مەنىسى نېمە؟ دېدى يەھيا، سورىدىم مەن ئەبا سەلەمە دېگەن ئادەمدىن، قايسى قۇرئانى كەرىم، قايسى ئايىتى مەن سۈرىسى بىرىنچى قېتىم چۈشكەن دەپ سورىدىم. سورىسام، دېدى ئەبۇ سەلەمە، يا ئەييۇھەل مۇددەسسىر چۈشتى، دېدى. دېگەندە دېدىم مەن، خەۋەر بېرىلدىم مەن، شۇنىڭكى جەزمەن ئۇ چۈشكەن نەرسە بىرىنچى قېتىم، ئىقرا بىسمى رەببىكەللەزى خەلەققۇ دېسەم، دېدى ئەبۇ سەلەمە. سورىغان ئىدىم مەن جابىر ئىبن ئابدۇللادىن، قۇرئاننىڭكى قايسى ئايەتلىرى بىرىنچى قېتىم سورىغانتىم دەپ سورىسام، دېدى بۇ جابىر، يا ئەييۇھەل مۇددەسسىر دېدى. دېگەندىكى دېدىم مەن، خەۋەر بېرىلدىم مەن، جەزمەن بۇ چۈشكەن نەرسە بىرىنچى بولۇپ، ئىقرا بىسمى رەببىكەللەزى ئىكەنغۇ دېسەم، دېدى بۇ جابىر، مەن خەۋەر بەرمەيمەن ساڭا، پەقەت پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېگەن نەرسە خەۋەر بېرىمەن، دەپ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مەن ئېتىكاپ قىلغان ئىدىم ھىرا تېغىدا. ئۇ ئەمدى مېنىڭكى ئېتىكاپىمنى شۇ يەردە تۈگىتىۋىدىم. مەن ئۇ يەردىن چۈشتۈم. شۇنىڭ بىلەن فەستەنبەتتۇل ۋادىيە. شۇنىڭ بىلەن مەن ۋادىنىڭكى قورسىقىغىچە يېتىپ باردىم. يەنى ئاشۇ يەردە، ھىرانىڭكى يېنىدا نېمە بار؟ چوڭ بىر بايابان بار. يەنى ۋادى. ۋادىنىڭكى قورساقتەك يوغان ئوتتۇرىسى ئويمات. مەن ئاشۇ يەرگىچە باردىم. ئىستەنبەتتۇ دېگەن گەپ، بەتن دېگەن گەپ، بەتنى قورساق، يەنى ئىستەپئەلە بابىدا كەلگەندىن كېيىن مەن ۋادىنى قورسىقىغا كەلدىم دېگەن شۇ گەپ ئوتتۇرىغا. كەلگەن ۋاقتىدا قىچىرىلدىم. شۇنداقلا قارىسام، مېنىڭ ئوڭ تەرىپىمگە، ئارقامغا، ئوڭغا، مېنىڭ ئالدىمغا، ئارقامغا، ئوڭغا ۋە سولغا قارىدىم. قارىسام، شۇنداقلا ئۇ ئادەم بىر ئولتۇرغۇچى ئىكەن، ئاسمان بىلەن زېمىننىڭكى ئارىلىقىدىكى بىر ئەرشىدە، بىر نېمىدە، ئورۇندۇقتا، يەنى ساپادا. ئەرش دېگەن گەپ ساپا، يوغان بىر كىشىلىك مۇنداق نەرسە نېمە دەيدۇ ئۇنى؟ ئەرش، ئولتۇرىدىغان يەر دېگەن گەپ، ئولتۇرغان نەرسە. شۇنىڭ بىلەن مەن كەلدىم، مەن خەدىچە رەزىياللاھۇ تائالا ئەنھاغا كەلدىم. كېلىپ دېدىم، دەسسىرۇنى ۋە سەببۇ ئەلەييە مائەن بارىدەن دېدىم. مېنى يۆگەپ قويۇڭلار ۋە ماڭا سوغۇق سۇ قۇيۇڭلار دېدىم. ۋە شۇ چاغدا ئۆزىدە چۈشۈرۈلدى ماڭا، يا ئەييۇھەل مۇددەسسىر، قۇم فەئەنزىر، ۋە رەببەكە فەكەببىر دېگەن مۇشۇ ئايەت نېمە قىلغانتى؟ چۈشكەنتى دەيدۇ ئەمدى. يەنى بۇمۇ مانا باشتا ئوقۇغان ئاشۇ ھەدىسكە ئوخشاش. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ ئىقرا چۈشۈپ بولغاندىن، چۈشكەندىن كېيىن بەش ئايەت. ئۇنىڭدىن كېيىن بىر مەزگىل توختاپ قالغاندىن كېيىن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق بولغاندى دەپ كەلمىگەندىن كېيىن، ھە، بۇ پەيغەمبەر، ساڭا ۋەھىي كېپتۇ دەپ ھەممە ئادەم مۇشۇنداق دەپ ئۇقتۇرغاندىن كېيىن، ھەم ئۆزى ئۇققاندىن كېيىن، شۇنىڭ بىلەن توختاپ قالىدۇ، كەلمەيدۇ. كەلمىگەندىن كېيىن ئاندىن كېيىن يىراقىنى قايتىپ بېرىپ قالغان ئىككىنچى قېتىم چۈشكەن نېمە ئۇ سۈرە. ۋە سىيابەكە فەتەھھىر دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىدىكى نېمىسىدۇر ئۇ؟ تەپسىرىنىڭكى بابىدۇر دەيدۇ ئەمدى. ۋە كىيىمىڭنى، ۋە كىيىملىرىنى سەن نېمە قىل؟ پاكىزلە. مانا بۇ كىيىمىڭنى سەن نېمە قىلغىن؟ پاكىزلىگىن دېدى. سېنىڭكى كىيىمىڭنى مەيلى قانداق پاسكىنا نەرسە بولغان بولسا، شۇ نەرسىنىڭكى ئۆزىدىن سەن نېمە قىل؟ ئۇنى پاكىزلە. ئۇنى شۇ پاكىزلە دېدى. ئەمدى بۇ ئايەتنىڭكى ئۆزى، مانا ئىسلام دىنى، مانا پەيغەمبەر، پەيغەمبەر بولۇپ، ۋەھىي چۈشۈپ ئۇزاق قالمايلا چۈشكەن ئىش. يەنى دېمەك، ئىسلام دىنىمىز بىر ئىنساننىڭكى پاكىز بولۇشقا باشتىن تارتىپ نېمە قىلغان، ئۇنى بۇيرۇغان. بۇنىڭ ئۈچۈن ئۇ بۇيرۇغان. شۇڭا كىيىمنى ئۆزىمىز ھەر قانداق بىر مۆمىن مۇسۇلمان ئۆزىگە كىيىم-كېچەك ۋە شۇنىڭدەك بەدەنلىرىنىڭكى ئۆزىنى تۇرۇۋاتقان، يېتىۋاتقان يەرلىرىنىڭكى ھەممىسىنى نېمە قىلىش كېرەك؟ پاكىز تۇتۇش كېرەك. چۈنكى پاكىز تۇتۇشنىڭكى ئۆزى بۇ نېمە ئۇ؟ ئەڭ مۇۋاپىق، ئەڭ ياخشى نەرسە ۋە ئۇنىڭدىن باشقا ئاللاغا ئىبادەت قىلىدىغان، ئاللانى زىكىر قىلىدىغان، داۋاملىق بىز بىلەن كېچىمۇ كۈندۈز ئايرىلىپ تۇرمايدىغان، ئايرىلمايدىغان پەرىشتە بار. بۇلارنىڭ ئۆزى ئەسلى تەبىئىتى نېمە ئادەملەر؟ پاكىز ئادەملەر. پاكىز ئادەملەر بولغاندىن كېيىن، مانا بۇ ئېتىبار بىلەن ھەر قانداق بىر مۇئمىن، مەن مۇسۇلمان دەۋاتقان ئادەم ئۆزىنىڭكى ۋە شەخسىي تازىلىق ۋە ئائىلە تازىلىق ۋە ئۇنىڭدىن باشقا يېتىۋاتقان، تۇرۇۋاتقان، تۇتۇۋاتقان ئۆيلىرىنىڭكى ھەممىسىگە تازىلىققا بەك ئەھمىيەت بېرىش كېرەك. نېمىشقا؟ داۋاملىق بىز قۇرئان ئوقۇپ تۇرغاندىن كېيىن، زىكىر تەسبىھ ئوقۇپ تۇرغاندىن كېيىن، تەھەججۇد ناماز ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇنداق ئىبادەت قىلىپ تۇرغاندىن كېيىن پەرىشتەلەر شۇ كېلىپ تۇرىدۇ. پەرىشتەنىڭ كېلىدىغان جايى نېمە؟ پاكىز جايغا كېلىدۇ. ئۇنىڭكى ئەكسى بولغان پاسكىنا جايغا شەيتان، جىنلار كېلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن مۇئمىننىڭكى ئۆزى ھەر قانداق ۋاقىت ئۆزىدە پاكىز ھالەتتە تۇرۇش كېرەك. شۇنىڭدەك روھىي تەرەپتىمۇ پاكىز ھالەتتە تۇرۇش كېرەك. ئۇ قاۋۇ ئىستىغپار، تۆبە ئىستىغپار ئېيتىپ تۇرۇش كېرەك. شۇنىڭغا قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە دەيدۇ؟ مەن بىر كېچە كۈندۈزدە 100 قاتاردىن جىق نېمە قىلىمەن؟ ئىستىغپار ئېيتىمەن دەيدۇ. بۇ نېمە دېگەن گەپ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنىڭكى ئۆزى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۆزى گۇناھدىن ھەممىسى نېمە؟ پاكىز. شۇنداق تۇرۇقمۇ بۇ گەپنى دېيىشنىڭ ئۆزى، يەنى ئۈممەتكە نېمە قىلىش؟ تەلىم بېرىش. يەنى كۈندە، چۈنكى بىز ئۆزىمىزنى ئويلىساق، يەنى ئۆزىمىز ئويلىساق، ئاللا تائالانىڭكى بىزگە بەرگەن نېمىتىنىڭ ئۆزى، بىزگە بەرگەن نەرسە-كېرەكلىرى، بىزگە ئىنئام ۋە ئېھسان قىلغان مۇشۇنداق مۇكاپاتلارنىڭكى ئۆزى بۇ ھەد ھېسابسىز. بۇنىڭكى ئالدىدا، ئۇنىڭكى قارشىلىقىدا بىزنىڭكى بىر كەچ كۈندۈز بەش ۋاق ناماز ئوقۇپ قويۇش ياكى ئاندا-مۇندا قۇرئان ئوقۇپ قويۇش ياكى ئۇنداق بىر ئىشنى قىلىپ قويۇشلار بۇنىڭغا يەتكىلى بولمايدۇ. ئۇنىڭ قارشىلىقىدا بىزنىڭكى ئۇ شۈكۈرچۇ قىلىشىمىزچۇ كېرەك. بۇنى قارىتا ئىنسانلارنىڭ ئۆزى بۇنى ھەممىسى قىلىپ بولالمايدۇ. ھېچ بولمىدى دېگەندە. ئۇنىڭ ئۈچۈن بۇ تەرەپتە بولغان كىچىككىنە بىر نېمىسى بولىدۇ ئىنساندا، بىر خاتالىق، يەنى بىر كەمچىلىك بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن داۋاملىق شۇڭا ھەر كۈنى بىكار تۇرماي، ئىمكانلا بولسا ئىستىغپارنىچۇ جىق ئېيتىپ، داۋاملىق پاكىز ھالەتتىچۇ تۇرۇش كېرەك. مانا مەنىۋى تەرەپتىن ھەم ماددىي تەرەپتىن شۇنداقچۇ تۇرۇش كېرەك. مانا بۇ قۇرئانى كەرىم چۈشۈپ، مانا ئۇزاق قالماي، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا تېخى بىرەر يىل بولماي تۇرۇپ بۇ ئايەتچۇ چۈشكەن. شۇڭا ناماز ئوقۇغان ۋاقتىدا ناماز ئوقۇغۇچىنىڭكى ئوقۇيدىغان يېرىنىڭكى، شۇنداق مانا كىيگەن كىيىم-كېچەكلىرىنىڭكى ئۆزى ۋە ئۇنىڭدىن باشقا ناماز ئوقۇيدىغان شۇ بەدەننىڭ ئۆزى نېمە بولۇشى كېرەك؟ مانا پاسكىنا نەرسىدىن پاكىزچۇ بولۇشى كېرەك. بۇ نامازنىڭكى نېمە دەيمىز؟ نامازنىڭكى پەرزى، رۇكنى دەپ نېمە قىلىمىز؟ ئۇنى ئاتايمىز يەنى. جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى جابىر. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، دۇئا بولدىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەدىس بايان قىلىپ بېرىۋاتىدۇ. ۋەھىينىڭكى توختاپ قېلىشى. مانا ئوچۇق كەلدى مانا ھەدىستە. يەنى ۋەھىي باشتا كەلگەن، يەنى ئىقرا چۈشكەن. ئۇنىڭدىن كېيىن ۋەھىي نېمە قىلغان؟ پەترەت دېگەن گەپ. يەنى بىر ئىش بولۇپ، يەنە بىر ئىش بولۇشنىڭكى ئارىلىقىدا بولمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە پەترەت دەيدۇ. نېمە دەيدۇ ئۇ پەترەت؟ يەنى ۋاقىت. يەنى ۋەھىينىڭكى توختاپ قالغان ۋاقتىدا. شۇ گەپنى قىلىپ بېرىپ، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ سۆزىدە، شۇ ئارىدىكى مەن مېڭىۋاتىتتىم. ئەمدى بۇ يەردە مانىدا ھېلىقى ھىرادا ئېتىكاپ تۇردۇم گەپ يوق. ئەمدى شۇ ئارىدىكى مېڭىۋاتتىم، نەدە مېڭىۋاتتىم؟ يەنى يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، ئاشۇ ئېتىكاپنى تۈگىتىپ، ئەمدى كېتىمەن دەپ ئۆيگە شۇنداق مېڭىپ، شۇ باياۋاننىڭ ئوتتۇرىسىغا كىرىپ شۇنداق كېلىۋاتىتتىم دېگەن گەپ. ھەدىس، ھەدىسنى تەپسىللەيدۇ. شۇ ئارىدىكى مەن مېڭىۋاتىتتىم، شۇنداقلا ئاڭلىدىم مەن بىر ئاۋاز ئاسمان تەرەپتىن، شۇڭا بېشىمنى كۆتەردىم. بېشىمنى كۆتەرسەم، شۇنداقلا بىر پەرىشتە باركەنكى، ئۇ مېنى كەلگەن ئىدى، ئۇ پەرىشتە ھىرادا. بۇرۇن، ئاي، ھىرادا ئىقرانى، ئۇ چۈشۈرگەن ۋاقتىدا مەن شۇ ھىرادا تۇرغانتىم، شۇ يەردە كەلگەن پەرىشتە بېشىم نېمىدە ئىكەن، مېنىڭ تۆپەمدە ئىكەن. ئولتۇرغۇچى ئىدى، ئاسمان زېمىننىڭكى ئوتتۇرىسى كۇرسىدا. كۇرسىچە ئولتۇرۇپتۇ دەيدۇ. دوق ئولتۇرۇپتۇ. شۇنىڭ بىلەن ۋەجۇئىستۇ مىنھۇ رۇئبەن. ۋەجۇئىستۇ مىنھۇ نېمە؟ رۇئبەن دەيدۇ. مېنى قورقۇتۇلدۇم مەن، شۇ ئادەمدە بىر قورقۇتۇلماقچى. جۇئىستۇ ياكى جۇسىستۇ دېگەن گەپ كېلىدۇ، جەسسە دەپ ياكى جەئەسە دەپ كېلىدۇ. نېمە دەپ؟ يەنى جەئەسە دەپ كەلگەن ۋاقتىمىزدا بۇ يەنى قورقۇنچ باستى مېنى دېگەن گەپ. شۇ ئادەمدىن مېنىچۇ رۇب، يەنى بىر قورقۇنچ باسماقلىقى. مەپئۇل مۇتلەق لەپزىدىن باشقا بولغان، مۇشۇنداقچۇ باستى. شۇنىڭ بىلەن مەن قايتىپ كەلدىم دەيدۇ. خەدىچەمنىڭ قېشىغا ئۆيگە. دېدىم مەن، زەممىلۇنى، زەممىلۇنى دېسەم، شۇنىڭ بىلەن مېنى يۆگەپ قويۇڭلار، يۆگەپ قويۇڭلار دېسەم، ئاندىن كېيىن بۇلار مېنى نېمە قىلىپ قويدى، يۆگەپ قويدى. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە دەسسىرى دېمەپتۇ، دەسسىرۇ دەپتۇ، يەنى دەسسەرۇ. ئۇلار مېنى يۆگەپ قويدى دەپتۇ. خىتاب خەدىچە قىلىقلىق، ئەمما بۇ يەردە جەمئىينىڭ ئۆزى بۇلار يۆگەپ قويدى دەپتۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى شۇ ۋاقىت ئۆزىدە بالا ۋاقىلىرى بولۇپ كەتكەن. يەنى 15 يىلدىن كېيىن بولغان ۋاقىغا بولغاندىكىن، بەلكىم ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ چوڭ قىزلىرى بار، زەينەپ، ئۇممۇ كۇلسۇم دېگەندەك ئاشۇ قىزلىرىنىڭ ئۆزى. شۇلار بىللە ئاندىن كېيىن خەدىچە بىلەن بىللە نېمە قىلىپ قويغان گەپ، يۆگەپچۇ قويغان گەپ. شۇڭا ئاللا تائالا چۈشۈردى. يا ئەييۇھەل مۇددەسسىر، قۇم پەئەنزىر دېگەن ئايەتنىڭكى ئۆزى ۋەررۇجزە فەھجۇر دېگەن ئايەتكە نېمە قىلدى؟ مەن ئوق مۇشۇ يەرگە چۈشتى دېدى دەيدۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ ۋەررۇجزە، ۋەررۇجزە فەھجۇر. پاسكىنا نەرسە كېرەكنى ئەمدى نېمە قىل؟ تەرك ئەت دېگەن گەپ. يەنى بۇ نېمە دېگەن گەپ؟ شۇنىڭ ئالدىدىكى پەرز قىلىنغان ناماز. ناماز پەرز قىلىشتىكى ئالدىدا بۇ نەرسىنىچۇ دېگەن. يەنى ئۇنداق بولغاندىكىن پاسكىنا نېمە؟ نامازنى پەرز قىلىشتىكى ئالدىدا بۇ ئايەت چۈشكەندىكىن پاسكىنا نەرسە تەرك ئەت دېگەندىكى بۇ يەردە پاسكىنا نەرسە مۇراد نېمە دەيدۇ؟ بۇتلار دەيدۇ. بۇت نېمە ئۇ؟ پاسكىنا. چۈنكى بۇ بۇتنىڭكى ئۆزى ئىنسانلارنىڭكى روھى ۋە ئەقلىنى نېمە قىلىدۇ؟ پاسكىنا قىلىدۇ. ئىشلىمەس ھالەتكە ئەكىرىپ، كېرەكسىز ھالەتكە ئەكىۋاتىدىغان گەپ. ئەكىۋېتىپ، ئۆزى ياساپ، ئۆزى مۇشۇنداق ئالدىغا قويۇپ قالغان نەرسە مېنىڭ خۇدايىم، مەندىن بەك يۇقىرى. بۇ مېنى قۇتۇلدۇرۇۋالىدۇ. مانا يەنە بىر ئاللانى، يەنە بىر خۇدانىڭ قېشىغا بارغان ۋاقتىمىزدا، مانا ھەممە ئىشنى مۇشۇ قىلىپ بەردى دېگەندىن كېيىن، مانا بۇ ئىنسانلارنى پاسكىنا ھالەتكە ئەكىرىپ، ھايۋانىي ھالەتكە ئەكىرىپ، ئىنساننىڭكى ئىنسانلىق مەرتىۋىسىنى چۈشۈرۈپ مۇشۇنداق قىلىدىغان گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن بۇ بۇتنىڭكى ئۆزى نېمە؟ پاسكىنا. ئەگەر ناماز پەرز بولغاندىن كېيىن چۈشكەن بولسا، ئۇ چاغىمىزدا بۇ نېمە ئىكەن؟ ھە، پاسكىنا نەرسىنى تەرك ئەت دېگەن ئىكەن، ناماز ئوقۇغان ۋاقتىدا پاسكىنا نەرسىنى تەرك ئېتىشىمىز كېرەك ئىكەن. ئۆزىمىزنىڭكى تۇرىدىغان، ناماز ئوقۇيدىغان جايىمىزدا، كىيىم-كېچەكتە ۋە ئۇنىڭدىن باشقا بەدەندە دېگەنسەك دېسەك بولاتتى. لېكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە، يەنى ھىجرەت نېمىنى، پەيغەمبەرنىڭكى بىرىنچى يىلى ئەمدى. بىرىنچى يىلنىڭ ئىچىدە بولۇۋاتقان گەپ. ئۇ چاغدا ناماز ھېچقانداق ۋاقىتتا پەرز بولغان ئەمەس. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى رىجسى مۇراد دەيدۇ ئىمام بۇخارىي ئەۋسان. يەنى بۇتتىن ئىبارەت بولغان پاسكىنا نەرسىنى قىل، تەرك ئەت دېگەن شۇ گەپ بولىدۇ دەيدۇ. بابۇن. بۇ بىر بابتۇر. ئاللا تائالانىڭكى ۋەررۇجزە فەھجۇر دېگەن ئاللانىڭ سۆزىنىڭكى نېمىسى ئۇ؟ بابى. ۋە پاسكىنا نەرسە نېمە قىل، ئۇنى تەرك ئەت. نېمە قىل، ئۇنى تەرك ئەت. ئەمدى بۇ يەردە، ئەمدى قويما، يەردە يا ئەييۇھەل مۇددەسسىر قۇم فەئەنزىر. فەئەنزىر، ۋە رەببەكە فەكەببىر دەپ بار. بۇ يەردە پا كېلىدۇ، لېكىن پانىڭ ئۆزى بۇ يەردە نېمە؟ زىيادە. نېمە دېگەن گەپ؟ ۋەررۇجزە، ۋەھجۇر رۇجزە. ئەمدى ياكى بولمايدۇ، ۋەررۇجزە ئۇھجۇر دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى پانىڭ ئۆزى سىلە دەيدۇ. سىلە دېگەن گەپ، ئۇلاش ئۈچۈن، ما گەپنىڭ ئالدىغا ئۇلاش ئۈچۈن كەلگەن گەپ. بۇنىڭ ھېچقانداق بىر مەنىسى يوق دېگەن گەپ بولىدۇ. دېيىلىدۇ، رىس، رىج، رىجىس، رىجىز ۋە رىجىس دېگەن ئازابتۇر دېگەنچۇ دېيىلىدۇ. بولمىسا ئۇ نېمە؟ پاسكىنا نەرسە، يەنى بۇت دەيدۇ. يەنى ساڭا نېمە بولىدىغان، ئازاب كېلىدىغان نەرسىنى تەرك ئەت. ئازاب كېلىدىغان نەرسە نېمە؟ ئازاب سەۋەب بولغان نەرسىكى گۇناھ، ھارام، مۇشۇنداق ئىشلار دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. يەنى بۇت دېگەن گەپ يەنى. دېدى ئىبن شىھاب، ئاڭلىدىم مەن ئەبە سەلەمە رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن، دېدى ئەبۇ سەلەمە، خەۋەر بەردى ماڭا جابىر ئىبن ئابدۇللا رازىياللاھۇ تائالا ئەنھۇ، شۇنداق دەپتۇ، جەزمەن جابىر ئاڭلىدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ھەدىس بايان قىلىپ بەردى، ۋەھىينىڭكى توختاپ قېلىشىدىن. ۋەھىينىڭكى توختاپ قېلىشقا بىر ۋاقتى بار، شۇنىڭدىن. شۇ ئارىدىكى مەن مېڭىۋاتىتتىم دەيدۇ. ئاڭلىدىم مەن ئاسمان تەرەپتىن بولغان بىر ئاۋازنى ئاڭلىدىم. ئاڭلاپ شۇنداق بېشى كۆزۈمنى كۆتەرسەم ئاسمان تەرەپكە، ئۇ بىر پەرىشتەكى، ئۇ ماڭا ھىرادا چۈشۈپ كەلگەن پەرىشتە ئىكەن. ئۇ ئولتۇرغۇچى ئىدى، بىر كۇرسىنىڭ ئۈستىدە، ئاسمان زېمىننىڭ ئارىلىقىدا بىر كۇرسىدا ئولتۇرۇپ دەيدۇ. ئەمدى جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزى پەرىشتە بولۇپ، پەرىشتەنىڭكى ئۆزى ئاللا تائالا نۇردىن ياراتقان. بۇ پەرىشتەنىڭكى ئۆزىنى ئىنسانلارنىڭكى بۇ كۆزىنىڭكى ھېچقانداق بىر ئادەمنىڭكى ئەينەن كۆرۈشى ئىمكانىيىتىچۇ يوق. ئۇ نېمە ئەمەس ئۇ؟ قاتتىق جىسىم ئەمەس. نۇرنىڭ ئۆزى جىسىم بولسىمۇ، لېكىن ئۇ قاتتىق جىسىمچۇ ئەمەس. ئەمەس بولغاندىكىن ئاللا تائالا پەرىشتەنى ھەر خىل شەكىلدىچۇ ياراتقان. شۇنىڭدەك قۇرئانى كەرىمدە بار، يەنى بىر قانچە قاناتلىق ۋە سۈرە ئاشۇ رۇمنىڭكى نېمىسىدە بار، يەنى پاتىردىمۇ. مانا ئاشۇ سۈرىنىڭكى ئۆزىدە ئاللا تائالا مانا قاناتلىق قىلىپچۇ ياراتقان. ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل شەكىلدە ياراتقان. ئەمدى ئىنسانلارنىڭكى كۆرۈشى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ كۆرۈشى ئەينەن ئاللا تائالا ياراتقان ئەينى شەكىلدە ئەمەس. باشقا بىر شەكىلدىچۇ نېمە قىلغان، ئۇنى كۆرگەن. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاشۇ ھېلىقى سۈرە ۋە نەجمىدىكى نېمىگە ئاساسەن بىز ئېتىقاد قىلىمىزكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى جىبرىئىل ئەلەيھىسسالام ئاللا تائالا ئەسلى ياراتقان شەكىلدە ئىككى قاتار كۆرگەن. ئەمدى بۇ كۆرگەننىڭكى ئۆزى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ نېمە ئەمەس. ئۇ، يەنى جىبرىئىل ئەلەيھىسسالامنىڭكى ئەسلى ئاللا تائالا ياراتقان شەكىلدە كۆرگەنلىكى ئەمەس. باشقا بىر شەكىلدە. ئاندىن كېيىن قورقۇتۇلدۇم مەن، شۇ ئىشتىن مەن نېمە قىلدىم؟ قورقۇتۇلدۇم. يەنى جۇيستۇ. ھەتتاكى مەن مايىل بولدۇم، مەن زېمىنغا، قورقۇپ كېتىپ، زېمىنغا يېتىۋالدىم دەيدۇ. شۇنىڭ بىلەن كەلدىم مەن، مېنىڭ ئەھلىمگە قارشى كەلدىم، كېلىپ دېدىم، زەممىلۇنى، زەممىلۇنى، دېدى، دېدىم. مېنى نېمە قىلىپ قويۇڭلار، يۆگەپ قويۇڭلار، يۆگەپ قويۇڭلار دېدىم. ئەمدى بۇ يەردە زەممەلە بىلەن، بۇ يەردە ئەمدى زەممە بىلەن دەسسەرە. ئىددەسسەرە دەيلى، تەدەسسەرە دەيلى. دەسسەرە ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدىكى پەرق. ماۋۇ زەممەلە دېگەن گەپ تۆپە تەرەپنى. ما دەسسەرە دېگەن گەپ ئىچكى تەرەپنى كىيىمنى مۇنداق نېپىز مۇنداق بىر نەرسىگە يەپ، يۆگەپ قويغان، ئۇنى شۇ دەيدۇ. شۇ ئېتىبار بىلەن ئىككىسىنىڭ پەرقى شۇ. شۇ ئۇلار مېنى مۇشۇنداق يۆگەپ قويدى. يۆگەپ قويغاندىن كېيىن ئاللا تائالا يا ئەييۇھەل مۇددەسسىر قۇم پەئەنزىر دېگەن ئايەتنى چۈشۈردى، مانا پەھجۇر دېگەن ئايەت كىشىلىك. دېدى ئەبۇ سەلمە، رىجىس دېگەن بۇتلاردۇر. ئاندىن كېيىن ۋەھىينىڭ ئۆزىنى ئوقۇپ كەتتى، قىزىپ كەتتى ۋە ئارقىمۇ-ئارقا شۇ كېلىشكە باشلىدى ئۇنىڭدىن كېيىن دەيدۇ. بابۇن. تەپسىرۇ سۈرەتۇل قىيامەتى. بۇ قىيامەت دېگەن سۈرىنىڭكى بەزى ئايەت ۋە بەزى كەلىمىلىرىنىڭكى تەپسىرىنىڭ ئۈستىدىكى نېمىدۇر ئۇ؟ بابتۇر دەيدۇ ئەمدى. ئەمدى قىيامەت. بۇ سۈرىنىڭ ئىسمى نېمە دەپ ئاتالدى؟ قىيامەت دەپچۇ ئاتالدى. چۈنكى بۇ سۈرىنىڭكى بېشىدا ئاللا تائالا قىيامەت بىلەن قەسەم قىلغان نېمە بار؟ ئايەتچۇ بار. لا ئۇقسىمۇ بىيەۋمىل قىيامە دېگەن ئايەت. لا ئۇقسىمۇ بىيەۋمىل قىيامەت. مەن قىيامەت كۈنى بىلەن قەسەم قىلىمەن دېدى. دېگەندىن كېيىن مۇشۇ ئايەتنىڭ سەۋەبى بىلەن بۇ ئايەت سۈرىنىڭ ئىچىدىكى بۇ سۈرىنىڭ ئىسمى نېمە دەپ ئاتالدى؟ قىيامەت دەپچۇ ئاتالدى. ئەمدى قىيامەت دېگەن نېمە دېگەن گەپ؟ ئەسلى قامە يەقۇمۇ قىيامەن ۋە قىيامەتەن دېگەن گەپ. يەنى قامە يەقۇمۇ دېگەن قوپتى دېگەن گەپ. قىيام دېگەن ئۆرە تۇرۇش دېگەن گەپ. ئۆرە تۇرۇش بولغاندىن كېيىن بۇ قىيامەت دېگەن تانىڭ ئۆزى بۇ يەرگە كېلىشى، بۇ لۇغەت مەنىسى ئۆرە تۇرۇش بولسىمۇ، لېكىن بۇنى ئىستىلاھ مەنىسىدە قۇرئانى كەرىمدىكى تىلى بويىچە، قۇرئانى كەرىم، يەنى ئىسلام دىنى ئىشلىتىۋاتقان قىيامەت، بۇ قاۋۇ ئاللا تائالا پۈتكۈل كائىناتنىڭ ھەممىنى، جانلىقلارنىڭ ھەممىنى ئۆلتۈرگەندىن كېيىن، مانا ئۆلتۈرۈپ ھەممىسى يوقايدۇ. قىيامەت يوقايدۇ. يوقىغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئىككىنچى قاتار ئەزرائىل ئەلەيھىسسالامغا ئاللا بۇيرۇيدۇ، سۇر تارت دەپ. بۇ سۇر قانداق؟ يەنى ئۇنى سۇر دەيمىز. يەنى قەرن، يەنى سۇر دەيمىز. بۇ سۇرنىڭكى قانداق ئىكەنلىكىنى بىز ماھىيىتىنى بىلمەيمىز. لېكىن قۇرئانى كەرىمدە ۋە شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ ھەدىسىدە سۇر دېيىلىك. سۇر دېگەندىن كېيىن ئۇ سۇر بىز ئوقۇۋاتقان مۇشۇ سۇر شۇمۇ يا ئۇ ئەمەسمۇ، ئۇنى بىز بىلمەيمىز. بىز ئۇنىڭكى راست ئىكەنلىكىنى نېمە قىلىمىز؟ ئىشىنىمىز. ئەمدى شۇ ۋاقىت ئۆزىدە ئىسراپىل ئەلەيھىسسالام شۇ سۇرنى مانا قولدا تۇتۇپ تۇرىدىغان گەپ. مانا شۇ ۋاقىت ئۆزىدە ئاللا تائالا ئىككىنچى سۇر بۇيرۇشقا، تارتىشقا بۇيرۇيدۇ. تارتتى دەپ نېمە قىلىمىز؟ ئۇنداق بولغاندىكىن شۇ ئىككىنچى سۇر نېمە قىلىپ تارتقان ۋاقىت ئۆزىدە شۇ ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ قىيامەتكە بولغان نەچچە مىليارد ئىنساننىڭ ھەممىسى يەر شارىنىڭ ئۆزىدە مۇشۇ نېمىدە، چېكەتكىدەك ئاشۇ يەرنىڭ ئىچىدە مۆلدۈرلەپ، ئاشۇنداق نېمە قىلغان گەپ، قوپىدىغان گەپ. بۇ قوپۇشنىڭكى ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ قىيامەت دەيمىز. يەنى قىيامەت قايىم بوپتۇ دەيمىزغۇ. يەنى قىيامەت دەيمىز. يەنى ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ قىيامەتكىچە بولغان پۈتۈن جانلىقلارنىڭكى ھەممىسى ئۆزىنىڭكى ئۆلگەن يېرىدىن، مانا ئۆزىنىڭ ئۆلگەن يېرىدىن، مانا بۇ يەر شارىدا قانداق ياشىغان بولسا، شۇ شەكىلدە قىپيالىڭاچ، ئۇچىدا ھېچقانداق كىيىم يوق. چۈنكى دەپنە قىلغان ۋاقتىدا قانداق قىلىدۇ؟ پۈتۈن كىيىمنى ھەممىنى سالدۇرۇۋېتىپ، ئاشۇ لاتتا بىلەن شۇ يۆگەپ قويىدىغان گەپ. پۈتۈن كىيىمى يوق، قىپيالىڭاچ، ئانىسى قانداق تۇغۇلغان بولسا، شۇنداق شەكىلدە ئۇ ئىنسانلارنىڭ ئۆزى نېمە قىلىدۇ؟ قوپىدۇ. قوپقان ۋاقتى ئۆزىدە بۇنى نېمە دەپ ئاتىلىدۇ ئاندىن؟ قىيامەت، يەنى قوپۇش. قارىڭ، يەنى جانلىقلارنىڭ ھەممىسى قوپۇش دېگەن گەپ. قىيامەت دېگەن شۇ، شۇ ئىش، شۇ ئىسىم. يەنە بۇ ئاللا تائالانىڭكى، لا تۇھەررىك بىھى لىسانەكە لىتەئجەلە بىھ دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىدىكى نېمىسىدۇر ئۇ، بابىدۇر. يەنى ئاللا تائالا مۇھەممەد ئەلەيھىسسالامغا خىتاب قىلىپ، سەن ھەرىكەتلەندۈرمە شۇ قۇرئانى كەرىم بىلەن سېنىڭ تىلىڭنى، يەنى ۋەھىي بىلەن. سېنىڭ تىلىڭنى نېمە قىلما؟ ھەرىكەتلەندۈرمە. يەنى نېمە قىلىپ؟ ۋەھىي شۇنداق چۈشۈپ بولغۇچە ئاخىرى تىلىڭنى مىدىرتىپ، ئاخىرىدا ئوقۇپ ئۇنداقچۇ قىلما. لىتەئجەلە بىھ. ئۇنى ئالدىراپ ئۇنداق تىلىڭنى شۇ ئىشتىك-ئىشتىك ئۇنداق تىلىڭنى مىدىرتىپ، ئاخىرىدا بىز شۇنداق جىبرىئىل ئەلەيھىسسالام دېگەن ماناملا ئاخىرىدا دەپ بېرىش ئۇنداقچۇ قىلما. دېگەن نېمە؟ ئايەت. مانا مۇشۇ ئايەتتىكى تەپسىر نېمە؟ مۇشۇ ئايەتنىڭ ئۈستىدە دەيدۇ. دېدى ئىبن ئابباس، سۇدەن دېگەن نېمە دېگەن گەپ دېسە، سۇدەن دېگەن گەپ ھەمەلەن، بىكار، بوش نەرسە دېگەنچۇ بولىدۇ. مۆھمەل دەيمىز، مۆھمەل، ئىھمال قىلدى دېگەن گەپ، يەنى ئۇنى يوقاتتى دېگەن گەپ. ئەيەھسەبۇل ئىنسان ئەن يۇترەكە سۇدە. ئىنسان گۇمان قىلامدۇ، ئەن يۇترەكە سۇدە. شۇكى ئىنساننىڭ ئۆزىنى بىكارچە شۇ تەرك ئېتىۋېتىلغان. يەنى ئىنسان ئانىسىنىڭ قورسىقىدىن شۇنداق تۇغۇلغان. تۇغۇلغان بىر مەزگىل ياشىغاندىن كېيىن دۇنيانىڭ ئۆزىگە ئاپىرىپ شۇ تاشلىۋاتقان، ھېچقانداق ئۇنىڭ نەتىجىسى ئېلىنمىغاي. ئۇنداق ئىش بولامدۇ؟ مۇشۇنداق گۇمان قىلامدۇ؟ يەنى ئۆلدۇق، مانا ئۆلدۇق، شۇنىڭ بىلەن تۈگىدى. بۇ قىلغان يەر شارىنىڭكى ئىچىدىكى مۇشۇ مەلۇم مۇددەتنىڭ ئىچىدە قىلغان ئىشىمىزنىڭكى ھېچقانداق ھېساباتى يوق. قىلغىنىمىز قىلغان، ئەتكىنىمىز ئەتكەن بولامدا، مۇشۇنداق گۇمان قىلامدا، بۇ گۇمان توغرا ئەمەس. دەيدۇ ئەمدى ئۇ ئايەتتە. ئەيەھسەبۇل ئىنسان يۇترەكە سۇدە. ئەلەم يەكۇن نۇتفەتەن مىن مەنىييىن يۇمنە. ھەي، مۇشۇ توغرىما؟ سەن ئۆزەڭنىڭكى ئەسلىگە قاراپ باق. ئەسلى نېمە؟ ھەممە ئادەم ئۇنىڭدىن نەپرەتلىنىدىغان، تاشقىن دەپ تېخى ئۇ يۇقۇپ قالسا يۇيۇۋاتىدىغان، ئاشۇنداق قارا نېمە مەنىدىن بولغان دەرسەڭ تۇرسا سەن. شۇنى ئاللا تائالا بىر مەزگىل مۇشۇنداق تەربىيەلەپ، مۇشۇنداق قىلىپ ئاناڭنىڭ قورسىقىغا چۈشۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن مۇشۇنداق بىر قانچە يىل بېقىپ، ئۇنىڭدىن كېيىن يوغان بىر ئادەم قىلىپ قويسا، ھەي، مۇشۇنداق بولغان سەن ئەمدى مۇشۇ دۇنياغا كېلىپ ئەمدى بۇ بىر قانچە يىل ياشاپ، سەن بۇ دۇنيا قىلغىنى قىلغان، ئەتكىنىڭ ئەتكەن ئاشۇنداق بولۇپ كېتەمدا؟ سەن مۇشۇنداق گۇمان قىلامسەن؟ بۇ گۇمانىڭ نېمە؟ تۈپتىن خاتا دەيدۇ ئەمدى. لىيەفجۇرە ئامامەھ دېگەن ئايەت. مانا بۇزۇق ئىش قىلغاي ئۇ ئىنسان نېمە ئۆزىنىڭكى ئالدىدا. دەيدۇ ئەمدى. لىيەفجۇرە ئامامەھ. يەنى لىيەفجۇرە ئامامەھ. يەسئەلۇ ئەييانە يەۋمەل قىيامە. بۇ يەردە ئىنسان نېمە بۇ ئايەتنىڭ بېشى ئەمدى؟ يەنى ئىنسان ئۆزىنىڭكى ئىشىنى مۇشۇنداق قىلىدۇ. نېمىشقا؟ ئۆزىنىڭكى ئالدىدىكى نەرسىدە نېمە قىلىش ئۈچۈن، ئالدىدا بۇزۇق ئىش قىلىش ئۈچۈن دېگىنى. ئىنساننىڭ ئۆزى شۇنداق گۇمان قىلىپ، ۋا مەن نېمە قىلىمەن، مېنىڭ مەيە دەيدۇ ئەمدى. سەۋفە ئەتۇبۇ، سەۋفە ئەمەلۇ دەپ مۇشۇنداق دەيدۇ. يەنى بۇ يەردە ئىنساننىڭ ئۆزى ئاللا تائالا مۇشۇنداق ئۆمۈر بېرىپ مۇشۇنداق قىلسا، ئۇنىڭدىن كېيىن نېمە دەيدۇ، ماڭا ئىشنى قىلىۋال، ماڭا تۆۋە قىل، ماڭا ياخشى ئىش قىل دېسە، ياق، مېنىڭ ئالدىمدا مۇشۇنداق ئىش قىلىمەن دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بۇزۇق ئىش قىلىمەن دەپ مۇشۇنداقچە سوزىدۇ. دېگەن، يەنى تۆۋە قىلىمەن، ئەتە قىلىۋالىمەن، ئۆگۈن قىلىۋالىمەن، قىلمىسام بولىدۇ. 40 ياش كىرگەندىن كېيىن، ئاندىن كېيىن چۇ قىلىۋالىمەن، ئۇ قىلىۋالىمەن، ئېتىۋالىمەن. ياكى بولمايدۇ، بۈگۈن قىلمىسا، ئەتە قىلىۋالىمەن دەپ مۇشۇنداقچە قىلىدۇ. دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. لىيەفجۇرە ئامامەھ، يەسئەلۇ ئەييانە يەۋمەل قىيامە. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن ئابباس، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى چۈشسە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ۋەھىي، ئاللا تائالا تەرەپتىن بىر ۋەھىي چۈشسە، مىدىرتتى، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋەھىي بىلەن ئۆزىنىڭ تىلىدىن مىدىرتتى. ئەمدى ۋەھىي دېگەن گەپنىڭ ئۆزى، مانا بۇخارىينىڭكى باش تەرىپىدە بابۇل بەدئىل ۋەھيى دېگەن يەردە توختالدۇق ئازراق بولسىمۇ. بۇ ۋەھيى دېگەن نېمە؟ ئەسلى لۇغەت مەنىسى مەخپىي گەپ دېگەن گەپ. يەنى ئادەملەر، ما ئادەم گەپلەشسە، ئۇنىڭكى يېنىدا تۇرغان ئىككىنچى ئادەم بىلمىگەن شەكىلدە گەپ قىلىشقان بولسا، بۇنى ۋەھيى دەيدۇ. يەنى بىر ئادەم، يەنە بىر ئادەم ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ئەڭ روشەن مىسال، تېلېفون. ما ئادەم بىلەن ئادەم تېلېفون ئارقىلىق كۆرۈشسە، يېنىدا تۇرغان ئادەم بىلمەيدۇ. شۇنىڭدەك گەپ. يەنى بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ ۋەھيى. تېلېفوندا ئاشۇنداق گەپلىشىش. بۇ نېمە؟ مەخپىي گەپ. بۇ مەخپىي گەپنىڭكى قانداق قىلىپ جىبرىئىل ئەلەيھىسسالام مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىگە قانداق چۈشىدۇ؟ بۇ ئاجايىپ ھەيرانكەن. نېمە ئۇ ئىش ئەمدى؟ ۋە ۋەسىپ قىلدى سۇپيان. سۇپيان مانا شۇ ھەدىسنى رىۋايەت قىلغان بىر ئادەم. سۇپيان سەۋرى دېگەن ئادەم. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋەھىي چۈشكەن ۋاقىتتا كالپۇكىنى مىدىرتتى دەپ، كالپۇكىنى مۇنداق مىدىرتىپ سۈپەتلەپ تۇرۇپتۇ. ئىرادە قىلىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇكى ئۇنى ساقلىۋالسۇن. ۋاي، ۋەھىي چۈشكەندىن كېيىن ئاخىرىدا مەن ساقلىۋالاي، ئۇنتۇپ قالسا بولمايدۇ، ئاخىرىدا يەنە بىر قاتار ئوقۇۋالىدىغان گەپ. يەنە بىر ئوقۇۋالىدىغان گەپ. نېمىشقا؟ ئاڭلىغان نەرسە كېرەكنىڭ ئۆزىنى ئۇنى ئۇنتۇپ قالمايدىغان گەپ. شۇڭا دەرس ئوقۇغان ۋاقتىمىزدا ئوقۇشنىڭكى بىر قائىدىسى ياكى ئاڭلىغان ۋاقتىمىزدا بىر تەبلىغ، بىر نەرسە كېرەكنىڭكى ئۇنى ئاڭلىشنىڭ ئۆزى، ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم شۇ دەرسنى تەكرار قىلىپ ئوقۇش كېرەك. ئاندىن كېيىن نېمە قىلمايدۇ؟ ئۇنتۇپ قالمايدۇ. بۇنىڭغا ئاساسەن پەيغەمبەر شۇنداق قىپتىكەن. شۇڭا ئاللا تائالا چۈشۈردى. لا تۇھەررىك بىھى لىسانەكە لىتەئجەلە بىھ. سەن بۇ ۋەھىي بىلەن تىلىڭنى مەن ئالدىراپ كېتىپ، مەن بۇنى نېمە قىلىۋالىمەن، بۇ نەرسە كېرەكنى ئۇنتۇپ قالمايمەن، مەن ئېسىمدە ساقلىۋالاي دەپ ئالدىراپ، بۇنداق تىلىڭنى نېمە قىلماي، مىدىراتما. نېمىشقا؟ ئىننە ئەلەينە جەمئەھۇ ۋە قۇرئانە. چۈنكى بىز ساڭا قۇرئاننى چۈشۈرگەندىن كېيىن، بىزنىڭ ئۈستىمىزگىدۇر قۇرئاننى سېنىڭ قەلبىڭگە جۇغلاش، ئۇنتۇپ قالماي ھالەتكە ئەكېلىش ۋە ئۇنى قايتا ئوقۇتۇش. بىزنىڭ ئىشىمىز ئۇ. ساڭا شۇنداق چۈشۈردۇقما؟ ئۇنىڭ نېرىسى بىز قوي، بىزگە قوي. سەن مەن ئۇنتۇپ قالدىم دېگەن ئىشىڭ بولمىسۇن. شۇنداق چۈشۈرگەندىكى بىز قەلبىڭگە رەسمىي مۆھۈردەك ئۇردۇق. ئۇنىڭدىن كېيىن ئۇ نەرسە چىقماي، ئاندىن كېيىن كىشىگە دەپ بېرىپ، مۇشۇنداق شۇ قىلسا، ئۇ بىزنىڭ ئىشىمىز ئۇ. دېگەن نېمە؟ ئايەت دەيدۇ. مانا بۇ ئىننا ئەلەينە جەمئەھۇ ۋە قۇرئانە دېگەن ئاللانىڭ سۆزلۈك نېمىسىدۇر، بابىدۇر. جەزمەن بىزگىدۇر قۇرئاننى توپلاش. يەنى ۋەھىينىڭ ئۆزى سېنىڭ قەلبىڭگە نېمە قىلىش؟ توپلاش، توختىتىش ۋە ئۇنى قايتا نېمە قىلىش؟ ئوقۇتۇش. بىزنىڭ ئىشىمىز. دېگەن نېمە؟ ئايەت. مۇشۇ ئايەتنىڭ تەپسىرى نېمە دەيدۇ؟ مانا مۇسا ئىبنى ئەبى ئايشىدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن بۇ مۇسا سورىدى سەئىد ئىبنى جۇبەيردىن، ئاللا تائالانىڭكى لا تۇھەررىك بىھى لىسانەكە لىتەئجەلە بىھ دېگەن ئايەتنىڭ مەنىسىنى سوراپتۇ. نېمە دېگەن گەپ بۇ؟ دەپ سوراپتۇ. سورىغان ۋاقتىمىزدا دېدى بۇ سەئىد ئىبنى جۇبەير ۋە دېدى ئىبن ئابباس. ئەمدى بۇنى مەنمۇ سورىغان دېمەكچى ئىبن ئابباستىن. بىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مىدىرتتى ئۆزىنىڭ ئىككى كالپۇكىنى، قاچانكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋەھىي چۈشسە. مۇنداق شۇ قىلدى. دېيىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، لا تۇھەررىك بىھى لىسانەكە بىھ دەپ مۇشۇ گەپنى شۇ دېيىلدى بۇ ئايەتنىڭ. يەنى سەن بىز ۋەھىي چۈشكەن ۋاقىتتا سېنىڭ تىلىڭنى مانا بۇ ئالدىراپ، ئۇنتۇپ قالمايمەن، چىڭ ياد ئېلىۋالاي دەپ ئالدىراپلا ئۇنى تىلىڭنى مىدىرتىپ ئۇنداق ئىشنى قىلما دېگەن ئايەت چۈشتى. يەنى قورقتى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇكى يۆتكىلىپ كەتكەي ئۇ ۋەھىي پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن نېمە قىلىپ ئىنپەرەتە، يەنى ئاجراپ كەتكەي، ئىنسەرەپە. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن شۇنداق چۈشكەندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن ئاجراپ كېتىپ، يوقاپ كېتىشتىن قورقۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام قايتا نېمە قىلدى؟ ئوقۇۋالدى دەيدۇ. شۇڭا جەزمەن مانا بىزنىڭ ئۈستىمىزدۇر قۇرئانى كەرىمنى توپلاپ قەلبىڭگە مۇستەھكەم قىلىش ۋە ئۇنى قايتا ئوقۇتۇش. ئەمدى قۇرئان دېگەن گەپ ئوقۇش دېگەن مەنىچۇ بولىدۇ ئەمدى. يەنى شۇكى جۇغلايمىز بىز ئۇ ۋەھىينى سېنىڭكى كۆكسۈڭگە ۋە ئۇ قۇرئانەھۇ دېگەن گەپ ئۇنى بىز شۇنداق ساڭا ئوقۇتىمىز. قايتا قانداق قىلىمىز بىز ئوقۇتىمىز. بىزنىڭ ئىشىمىز ئۇ. سەن ئۇنداق قىلما دەپتۇ. قاچانكى بىز ئۇنى قەرەناھۇ. فەئىزا قەرەناھۇ فەتتەبىئ قۇرئانە. قاچانكى بىز ئۇنى ساڭا نېمە قىلساق، ئوقۇساق. ئەمدى ۋەھىي چۈشۈپ بولدى. چۈشۈپ بولغاندىن كېيىن بىر ئادەم سەن ئوقۇماقچى. مۇشۇنداق بولسا يا ئۆزۈڭ ئوقۇماقچى، ئاشۇنداق بولسا دەيدۇ ئاللا تائالا. يەنى ئۇنزىلە ئەلەي. يەنى قاچانكى بىز ئۇنى بىز ئوقۇساق دېگىنى، يەنى قۇرئانى كەرىم ۋەھىي چۈشكەن بولسا، نېمە دەيدۇ؟ فەتتەبىئ قۇرئانە. سەن ئەگەشكىن، مانا ئۇ نېمىگە؟ شۇ ۋەھىينىڭكى قۇرئانىغا، يەنى ئوقۇشقا. نېمە قىل؟ ئەگەش. شۇ چاغدا ئوقۇ. ئاندىن كېيىن جەزمەن بىزنىڭ ئۈستىمىزدۇر شۇ ۋەھىينىڭكى بايان قىلىش. يەنى شۇكى جەزمەن، شۇكى بايان قىلىپ بېرىمىز بىز ۋەھىينى سېنىڭ تىلىڭغا ئاساسەن. سېنىڭكى تىلىڭغا ئاساسەن ئۇ ۋەھىينىڭ ئۆزى چۈشۈپ بولغاندىن كېيىن ۋەھىي بايان قىلىپ، يەنى ئۇ دېگەن مۇنداق، ئانداقچۇ دەيسەن. بىز ئۇنى شۇ قىلىپ بېرىمىز دېگەنچۇ گەپ. ۋەھىي ساڭا چۈشىدۇ. چۈشكەندىن كېيىن قەلبىڭ ئورۇنلايدۇ بىزنىڭ ئىشىمىز. ئۇنىڭدىن كېيىن ئىككىنچى ئادەم دېيىشتە، ئۇنىڭدىن كېيىن دەپ، ئۇنى قانداق ئىزاھلاپ، ئۇنى چۈشەندۈرۈپ قىلىشتا، بىز ئۇنى شۇ نېمە قىلىپ بېرىمىز، ساڭا بايان قىلىپ بېرىمىز. تىلىڭ ئارقىلىق. تىلىڭ ئارقىلىق مۇنداق قىلما، ئاللا تائالا مۇنداق دېگەن، مۇنداق دەپ، تىلىڭ ئارقىلىق نېمە قىلىپ بەرسەن، ئۇنى بايانچۇ قىلىپ بەرسەن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. مانا بۇ ئاللا تائالانىڭكى فەئىزا قەرەئناھۇ فەتتەبىئ قۇرئانە دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىدىكى نېمىسىدۇر ئۇ؟ تەپسىرىدۇر دەيدۇ. قاچانكى بىز قۇرئانى كەرىمنى ساڭا بىر ئوقۇتۇپ، يەنى ئاشۇ چۈشۈرۈپ بولۇپ، ۋەھىينى چۈشۈرۈپ ئاشۇنداق قىلساق، ئۇنىڭدىن كېيىن سەن قۇرئاننى ئوقۇماقچى بولساڭ، ئۇنىڭكى قۇرئاننى ئوقۇشقا نېمە ئەگەش. يەنى چۈشۈپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن سەن ئۇنىڭغا ئەگىشىپ، ئاندىن كېيىن ئوقۇپ، ئاشۇنداق قىل، ئۇ ئىش بىزنىڭ ئۈستىمىزگە. ئۇندىن كېيىن سەن ئەمەل قىلىپ، ئوقۇپ، ئۆگىتىپ، ئۆزۈڭ ئەمەل كۆرسىتىپ، مۇشۇنداقچۇ قىل دېگەنچۇ مەنىدە. دېدى ئىبن ئابباس، قەرەئناھۇ دېگەن بەييەنناھۇ دېگەن گەپ. قاچانكى بىز ئۇ قۇرئانى كەرىم ئوقۇساق دېگەن، بايان قىلساق دېگەن گەپ. بايان قىلساق. فەتتەبىئ دېگەن، يەنى ئىمال بىھى. سەن ئۇنىڭغا ئەگەش دېگىنى، ئۇنىڭغا ئەمەل قىل دېگەن گەپچۇ بولىدۇ. يەنى قۇرئانى كەرىم پەيغەمبەر ئەلەيھىسسالامغا چۈشمەكچى، چۈشتى. چۈشكەندىن كېيىن ئۇنى بىز بايان قىلساق، قەرەئناھۇ دېگەن بايان قىلدۇق. يەنى سېنىڭكى يەنى ۋەھىي قىلىش، ئىلھام قىلىش ئارقىلىق مۇنداق، مۇنداق دەپ چۈشەندۈرۈپ بايان قىلىمىز. بايان قىلىپ بەرگەندىن كېيىن سەن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى ئەمەل قىلىشتا بايان قىلىپ بەرگەن نەرسىگە ئاساسەن ۋەھىي بۇ. ئۇنىڭدىكى پەيغەمبەر، ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بايان قىلىپ بېرىدىكەن. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ۋەزىپىسى، ئاللا تائالا چۈشۈرگەن ۋەھىينىڭكى ئۆزىنىڭ، ئۆزىنىڭكى سۆزى ۋە ئەمەلىيىتى، ھەرىكىتى ئارقىلىق بايان قىلىپ بېرىش. بۇ نېمە ئۇ؟ بۇ. ئۇنداق بولغاندىكىن بىز مۇشۇنداقچۇ قىلدۇق، سەن ئاشۇنداق قىلىسەن دېگەنچۇ گەپ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ شۇ بايان قىلىپ بەرگەن نېمە؟ سۈننەت. يەنى ھەدىس دەپ ئاتىلىۋاتقىنى شۇ. شۇنىڭ ئۈچۈن ئىسلام دىنىمىز قۇرئان بىلەن ھەدىستىن ئىككىسى مۇرەككەپ بولغان ئومۇمىي نېمىسى نېمە بولدى؟ ئىسلام دىنى بولىدۇ. چۈنكى قۇرئان يا ئىلاھىي تەرەپتىن كەلگەن، روھىي دۇنيادىن كەلگەن بىر نېمە؟ مەلۇمات. بۇ مەلۇماتنى قانداق ئىجرا قىلىش ھەم ئۇنىڭكى ئاللا مانا دەپتۇ دېگەندىن كېيىن، ئۇنى بىر ماددىي نەرسە كۆرسىتىپ قويمىغاندىن كېيىن، ئۇنى ئاندىن كېيىن ئاللا تائالا مۇھەممەد ئەلەيھىسسالامغا بۇنى چۈشەندۈرۈپ، يەنى ئىلھام قىلىش يا ۋەھىي قىلىش ئارقىلىق مانداق قىلىسەن دەپ ئۇنى ئۆگىتىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇنى دەيدۇ ۋە ئۆزى قىلىدۇ. بۇ نېمە بولىدۇ؟ سۈننەت بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئىسلام دىنىمىزدا قۇرئان بىلەن سۈننەت قانداقكى بىر ئىنساننىڭ ھايات بولۇشى ئۈچۈن بەدەن بىلەن روھ بولغاندەك، قۇرئانى كەرىم روھ، ما سۈننەت نېمە؟ ئادەمنىڭ جىسمى ئوخشايدۇ. بىر-بىرسىدىن ئەگەر ئايرىلىپ قالسا، بىر-بىرسى نېمە بولىدۇ؟ ۋەيران بولىدۇ. ئەگەر جىسىم يوق بولۇپ، روھ بولمايدۇ. روھ يوق بولۇپ، جىسىمچۇ بولىدىغان ئىشچۇ يوق. ئەگەر روھ يوق بولۇپ، جىسىم بولسا، ھېچقانداق كېرەكسىز ئاپىرىپ، نېمە، قەبرىسىگە ئاپىرىپ، يەنى تەختە كولاپ تىقىۋاتىدىغان گەپ. يەنى ئىش تۈگىدى بۇنىڭكى دەپ. ئۇنى ئاساس قىلغان نەرسە نېمە؟ روھ. ئەمدى روھ بولغاندىن كېيىن، روھ بار دەپ ئۇ جىسىمنى ئاپىرىپ، ئۇ جىسىم بىلەن كارىمىز يوقساق، ئۇ بىزگە نېمە؟ ماددىدا ياشاۋاتقان نېمە؟ ماددىي دۇنيادا ياشاۋاتقان بىر مەخلۇق. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ جىسىمچۇ بولۇشى كېرەك. جىسىم بولغاندا بىزنىڭ كۆزىمىز كۆرىدۇ، ئۇ گېپىنى ئاڭلايمىز قۇلىقىمىز بىلەن، ئاندىن كېيىن بىر نەرسە بىلىمىز. ئۇنداق بولسا بىز ھەممە ئادەم ئۇنداق ئۇنى بايان قىلىپ بەرمىسە، ئۇنى بۇ ئاللا تائالا روھىيەتتە دۇنيادا كەلگەن ۋەھىينىڭ ئۆزىنى بۇ قانداق ئەمەل قىلىدۇ؟ شۇڭا چۈشكەن كىشىنىڭكى ئۆزى مۇھەممەد ئەلەيھىسسالام قۇرئانى كەرىم ۋە ئۇنى بايان قىلىپ بەرگەن، ئىزاھلاپ بەرگەن پۈتۈن ئۈممەتلەر، ساھابىلەرنىڭكى ئۆزىگە ۋە قىيامەتلىك بولغان ئىنسانلارنىڭ ئۆزىگە ئۆزىنىڭ سۆزى ۋە ھەرىكىتى ئارقىلىق كۆرسىتىپ بەرگەن مانا ئاشۇ كىشىنىڭكى ئۆزى نېمە؟ ئۇ نېمە؟ مۇھەممەد ئەلەيھىسسالام. بۇ نېمە؟ ھوقۇق. بۇ ھوقۇقنىڭ ئۆزى ئاللا تائالا بۇ ئايەتكە ئاساسەن ۋە ئۇنىڭدا باشقا بىر مۇنچە ئايەتلەر بار، ناھايىتى جىق. مانا پەيغەمبەرگە نېمە قىلىڭ؟ ئەگىشىڭلار، پەيغەمبەرگە ئەگەشسەڭ ئاللاغا ئەگەشكەن بولىدۇ دېگەن ئوپئوچۇق نېمىلەر بار، نەچچە جىق ئايەتلەر بار. مانا بۇنىڭغا ئاساسەن بۇ ئومۇمىيسى نېمە بولىدۇ؟ ئىسلام دىنىمىزنىڭكى قانداقكى ئىنساننىڭكى جان بىلەن مانا بەدەندىن تەركىب تاپقان مۇشۇ شەكىلدە بىر ئىنسان بىر ۋۇجۇدقا كەلگەندەك، ئىككىسىنىڭكى ئۆزى قۇرئان بىلەن ھەدىسنىڭ ئىككىسى بىرىكىپ، ئاندىكى ئىسلام دىنى ۋۇجۇدقا ئەكېلىدۇ. ئەمدى قۇرئان بىلەن ھەدىسنىڭكى ئۆزىنى بىرلەشتۈرۈپ ئىسلام دىنى ۋۇجۇدقا ئەكەلگەن بولسا، بۇنى رەسمىي قېلىپلاشتۇرۇپ، رەسمىي تەرتىپكە سېلىپ، بۇنى نىزامغا سېلىش ئارقىلىق بۇنى رەسمىي مۇستەھكەم ھالەتكە ئەكىرىش نېمە؟ پىقھىي كىتاب. پۇقاھالارنىڭكى نېمىسى ئۇ؟ پۇقاھا ئۆلىمالىرىمىزنىڭ ئۇسۇل پىقھى ۋە پىقھىي كىتابلىرى. مانا ئۇسۇل پىقھى ۋە پىقھى كىتابلىرىنىڭ ئۆزى قۇرئان ھەدىسنىڭكى ئومۇمىيىتى بۇ قېلىپلاشتۇرىدۇ. ئۇنى نېمە قىلىدۇ؟ تەپسىر قىلىدۇ. ئۇنى ئىزاھلايدۇ. يەنە ئۇنى ئۈچۈن قۇرئان ھەدىسكە ئاساسەن بۇنى دەپ چۈشەندۈرىدۇ. شۇنداق قىلىش ئارقىلىق مانداق قىلىمىز، يولى ماۋۇ، مانداق قىلساڭ بولىدۇ، بولمىسا بولمايدۇ دەيدۇ. مانا بۇ ئۈچ نەرسە مۇھىم. بىرسى قۇرئان بىلەن ھەدىس. شۇنداق قۇرئان. يەنە بىرسى نېمە؟ ھەدىس. يەنە بىرسى نېمە؟ پىقھى. مۇشۇ ئۈچ نەرسىنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزنىڭ ئاساس چوڭ تۈۋرۈكى. شۇنىڭ بىلەن ئارىدىكى ئىسلام دىنىمىزنىڭكى رەسمىي بىر توغرا شەكىلدە ئانا ۋۇجۇدقا كېلىدۇ ۋە ۋۇجۇدىدا تۇرۇپ تۇرىدۇ. ئەگەر بىرسىنى ئاڭلاپ كەتسە قانداق بولىدۇ؟ ئايرىلىپ كەتسە، مەسىلەن، قۇرئان ھەدىسكە بىز ئاساس دەپ ھەممە ئادەم قۇرئان ھەدىسكە دەۋەرسە، پىقھىنى تاشلاپ قويسا قانداق بولىدۇ؟ پىقھىنى تاشلاپ قويسا، ھەر ئادەم ئۆزىنىڭكى پىكرى، ئۆزىنىڭ چۈشەنچىسىگە ئاساسەن قۇرئان ۋە ھەدىستىن ئەھكام ۋە ئۇنىڭدىن باشقا تەلىمات ئالسا، مانا ھازىر ئىسلام دۇنياسى تارىختىن بۇيان تۆت مەزھەپكە نېمە قىلدۇق؟ ئىجما قىلىپ ئەكىپ قويدۇق. ئەگەر ئۇنداق بولمىسا، قانداق بولىدۇ؟ ھەر ئادەم ئۆز كاللىسىغا كەلگەن بىر نەرسە دەپ، مۇشۇ پىرقىنىڭ ئۈستىگە، ھەر خىل مەزھەپنىڭ ئۈستىگە مەزھەپ، بۇ ئەھكام مەسىلىنىڭ ئۆزى پارچە-پارچە بولۇپ كېتىدىغان گەپ. نېمە بۇ پارچە-پارچە بولۇپ كېتىدۇ؟ ئۇنىڭ ئۈچۈن شۇڭا ئۆلىمالىرىمىز، مانا ھەر ئالىم كەلسىمۇ تارىختىن بۇيان، مانا ئاش سەلەپنىڭكى زامانىدا ئۆتكەن ئىمام ئەزەم، ئىمام شاپىئى، ئىمام ئەھمەد، ئىمام مالىكتىن ئىبارەت بولغان تۆت مەزھەپنىڭكى ئوتتۇرىسىغا بۇ نېمىنى، پىقھىي ئەھكامدا قۇرئان ھەدىسنى چۈشەنسىڭىز، مۇشۇ ئادەمنىڭكى ئەھكام مەسىلىسىنىڭ ئۆزىدە مۇشۇ ئادەمنىڭ كۆرسەتكەن يولى بويىچە چۈشىنىڭ. بىز مۇشۇنىڭغا نېمە قىلدۇق؟ مانا بەركەتتۇق دېيىشلىك. بولمىسا تۆت مەزھەپ ئىمامدىن باشقا شۇ ۋاقىت ئۆزىدە، مانا سەككىز ئىمام، مەدىنەنىڭ ئۆزىدە. ئۇنىڭدىن باشقا، باشقا رىۋايەتتە 12 پۇقاھا ئۆلىمالىرىمىز بارتى. قالغانلىرىنى نېمە قىلىپ قويدى ئۇنى؟ قالغانلىرىنىڭ ھەممىنى ئۇنى ئەمەل قىلمىسام بولىدۇ، تۆت مۇجەسسەملەشتۈرۈپ قويۇش كېرەك، دەپ مۇشۇنىڭغا ئومۇمىيسى مۇشۇنىڭغا كەلدى. شۇنىڭ بىلەن پىقھىي ئەھكامنىڭ ئۆزى ھەنىپى، شاپىئى، مالىكى، ھەنبەلى دەپ ۋۇجۇدقا كەلدى. مانا بۇلارنىڭ ئۆزى ھېچقانداق ۋاقىتتا خاتا ئەمەس. بۇنىڭكى ئوتتۇرىسىدىكى ئىختىلاپ پەقەت ئەۋزەللىك مەسىلىسىدە. ئەۋزەللىك مەسىلىسىدە. ھەر ئىككى ھەممىسى قۇرئان، ھەدىس دەيدۇ. ھەدىس دېگەندىن كېيىن ئۇلارنىڭكى ھەر بىرسىنىڭكى قۇرئان، ھەدىسنىڭكى ئوقۇپ تۇرۇپ، بۇنىڭدىن ئەھكام چىقىرىشنىڭ بىر خىل ئۇسۇلى بار. بىر-بىرسى ئازراقچە ئوخشىمايدۇ. ئەمما ئۇسۇل، ئومۇمىي جەھەتتىن ئۇسۇل پىقھى ھەممىسىگە ئوخشايدۇ. بۇ نېمە ئۇ؟ پىقھىي كىتاب. شۇنىڭ ئۈچۈن ئىسلام دىنىمىزنىڭكى ئاساس مەنبەيى قۇرئان بىلەن ھەدىس. لېكىن ئۇ ئىسلام دىنىمىزنى رەسمىي پۇت تۇتۇپ تۇرىدىغان نەرسە نېمە؟ ئۈچ. بىرسى قۇرئان، ھەدىس، پىقھى. بۇ نېمە؟ ئۇ مۇھىم. ئەگەر پىقھىدىن ئايرىلىپ قالغان بولسا، ئۇ چاغىمىزدا قالايمىقان ھەر ئادەم ئۆزى كاللىسىدىن كەلگەننى دەپ، تېخىمۇ بۇ يەردە تۆۋەن، يەنى بەك مەلۇماتى يوق كىشىلەرنىڭ ئوتتۇرىسىدا تېخىمۇ ئىختىلاپ پەيدا قىلىپ، ئۇ چاغدا بىكار ئاۋارە بولىدىغان گەپ. بۇ دېيىلمىگەن گەپ قالمىدى بۇرۇنقى دەۋرىمىزدە. ھازىر ئۇ دەپتۇ، بۇ ھەدىس بۇ دەپ، ھەممىنى ئۆلىمالىرىمىز شۇ ۋاقىت ئۆزىدە ئۇنى دەپ بولدۇق. ئەگەر مۇشۇنداق بىر مەسىلە ئوقۇيمەن دېگەن ئادەم جەزمەن مۇشۇ مۇجتەھىد ئالىملارنىڭكى كىتابلىرىنى، بولۇپمۇ ھىدايىنى ۋە ئۇنىڭدىن باشقا ئىمام شاپىئى، ئىمام ئەھمەدنىڭ كىتابلىرى بار. بۇ كىتابنى جىق ئوقۇسۇن. ئاندىن كېيىن بۇ توغرا گەپ قىلسۇن. ئوقۇماي تۇرۇپ، ئۇ چاغدا ئانداق مۇنداق دېيىشنىڭ ھاجىتى يوق. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. ئاللا تائالانىڭكى «لا تۇھەررىك بىھى لىسانەك لىتەئجەلە بىھ» دېگەن ئاللانىڭ سۆزىدە دېدى ئىبن ئابباس. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مانا ۋەھىي چۈشكەن، جىبرىئىل ئەلەيھىسسالام چۈشسە، ۋە بىرتى ئانداق بىر نەرسە قاتارىدىكى مانا مىتىرتى ئۇ نەرسە بىلەن ئۆزىنىڭ تىلىنى ۋە كالپۇكىنى مۇشتاقچۇ قىلىتتى. مۇشتاق بىر ئىش بارتتى. شۇڭا بۇ ئىش پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېغىر كەلگەن دەيدۇ. ئېغىر كېلىدۇ دەيدۇ. يەنى ۋەھىي چۈشكەن مانا ئارقىدىن كالپۇكىنى تىلىنى مىدىرتىپ قىلسا ئادەم ئېغىر كېلىدۇ. ئېغىر كەلگەندىن كېيىن ۋە بىر پەيغەمبەر بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام تونۇلاتتى. مۇنداق قاراپ، ۋەھىي چۈشكەن ۋاقىتتا ئاغزى مىدىراپ كەتكەن، تىلى مىدىراپ كەتكەن. بۇ ناھايىتى ئېغىر كەلگەن. بۇنى ئوقۇلاتتى. شۇڭا ئاللا تائالا مانا بىر ئايەتتە چۈشۈردىكى، «لا ئۇقسىمۇ بىيەۋمىل قىيامەتى» دېگەن ئايەتتىكى «لا تۇھەررىك بىھى لىسانەك لىتەئجەلە بىھ، ئىننە ئەلەينە جەمئەھۇ ۋە قۇرئانەھۇ» دېگەن مۇشۇ ئايەت چۈشتى. مۇشۇ ئايەت نېمە قىلدى؟ چۈشتى. ھەي مۇھەممەد، مانا سەن قۇرئانى كەرىم چۈشكەن ۋاقتىڭىزدا مەن بۇنى ساقلىۋالىمەن دەپ ئالدىراپ تىلىڭنى مىدىراتما. چۈنكى بىزنىڭكى ئۈستىمىزگە بار، مانا قۇرئانى كەرىم چۈشۈپ بولغان ۋاقتىدا ئۇنى قەلبىڭگە، كۆكسۈڭگە ئۇنى جۇغلاش، ئۇنى قايتا نېمە قىلىپ، بايان قىلىپ، ئەمەل قىلدۇرۇش بىزنىڭ ئىشىمىز. سەن ئالدىراپ كەتمە، دېگەن ئايەتكە چۈشتى. دېدى يەنە ئاللا تائالا، بىزگە ئۇ قۇرئاننى سېنىڭكى كۆكسۈڭگە جۇغلاش بىزنىڭ ئۈستىمىزگىدۇر. ۋە ئۇنى ئوقۇتۇش دېگىنى، قاچان ئوقۇساق دېگىنى، سەن ئوقۇتۇپ ئاشتاق قىلساق، ئۇنى سەن ئەمەل قىل ئۇ قۇرئانغا. نېمە قىل، ئەمەل قىلىش سېنىڭ ئىشىڭ. يەنى قاچانكى سەن چۈشۈرسەك بىز قۇرئاننى، ئۇنىڭغا نېمە قىل، قۇلاق سال. بىز قۇرئاننى چۈشۈرگەندىن كېيىن سەن قۇلاق سال، مۇنداق تۇر. تۇر. ئاندىن كېيىن بىزگە سۇممە ئىننە ئەلەينا بەيانە. ئاندىن كېيىن بىزگە جەزمەن قۇرئاننىڭ بايانى بىزنىڭ ئۈستىمىزگە. بىز بايان قىلىپ بېرىمىزكى، ھە، مۇنداق قىل، ئانداق قىل دەپ. بۇ نېمە؟ ۋەھىي، قۇرئاندا بولمىغان باشقا شۇ نەرسە. ئۇ نېمە؟ سۈننەت. بۇنداق بايان قىلىپ بېرىمىز. مانا بىزنىڭ ئۈستىمىزگىدۇر. ئۇنى سېنىڭكى تىلىڭ بىلەن بايان قىلىپ بېرىش بىزنىڭ ئۈستىمىزگە. ئاندىن كېيىن ۋەھىي دەپ ئوقۇيسەن، ئۇندىن كېيىن سېنىڭ تىلىڭ ئارقىلىق بۇ مۇنداق دېگەن گەپ، ئانداق دەپ سەن قىلىپ بەرسەن ئۇ دەيدۇ. دېدى ئىبن ئابباس، بىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىرتى قاچانكى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا جىبرىئىل كەلسە، مەن ئەترەقە. قانداق قىلدى؟ مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزى، مەن تۇرۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، مەن ئىبن ئابباس، مەن، نېمە، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا جىبرىئىل كەلسە ئەترەقە، يەنى شۈك تۇرتتى. بۇنىڭدىن كېيىن شۈك تۇرتتى دەيدۇ. ئۇنداق ھېلىقى نېمە قىلماي، تىلنى مىدىرلىتىپ ئۇنداق چوق قىلماي. بۇ يەردە ئەترەقە يۇترىقۇ دەپ كەلسە، ئۇ چاغدا تەرەقە كىشىگە كېچىدە ئىشىكنى ئۇردى دېگەن گەپ، ھەم ماڭدى دېگەن مەنىدە كېلىدۇ. تەرىق دېگەن يول. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى ئەترەقەنىڭكى مەنىسىنىڭكى ئۆزى يول مېڭىشنىڭكى يوقاتقان شۈك تۇرتتى دېگەن گەپ. شۈك تۇرتتى. قاچان كەلسە، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى شۇ ئوقۇيتتى، قانداق ئاللا تائالا ۋەدە قىلغاندەك. ئوقۇپ كېتىتتى دەيدۇ ئەمدى. بابۇن. تەپسىرۇ سۈرەتىل ئىنسان. بۇ سۈرە ئىنسان، يەنى دەھر سۈرىسى بولغان، ئىنسان دەپ سۈرە ئاتالغان سۈرىنىڭكى نېمىسى ئۇ؟ تەپسىرنىڭ ئۈستىدىكى، يەنى بەزى كەلىمە، بەزى ئايەتلەرنىڭكى تەپسىرنىڭ ئۈستىدىكى نېمىدۇر ئۇ؟ بابتۇر دەيدۇ ئەمدى. ئەمدى ئىنسان، سۈرە دەھرىمۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئىنسان دەپ ئاتىلىشى، چۈنكى بۇ سۈرىنىڭ ئىچىدە باش ئايەتنىڭ ئۆزىدە ھەل ئەتا ئەلەل ئىنسان ھىنۇم مىنەد دەھرى دېگەن مۇشۇ ئىنسان بولغانلىقتىن، شۇ ئېتىبار بىلەن بۇ سۈرىنىڭ ئىسمى دەپ نېمە دەپ ئاتالدى؟ ئىنسان دەپ ئاتالدى. ھەل ئەتا ئەلەل ئىنسان. دېيىلىدۇ، ھەل ئەتا ئەلەل ئىنساننىڭ مەنىسى ئەتا ئەلەل ئىنسان دېگەن گەپ. بۇ يەردە ھەل دېگەن نېمە دېگەن گەپ؟ ھەل، ھەل دېگەن ئايا، ئىستىپھام ھەرپى دەپ ئوقۇدۇق. شۇنداققۇ ئەمدى؟ ئايا ئىنسانغا بىر كەلدىمۇ؟ ھەل ئەتا ئەلەل ئىنسان ھىنۇم مىنەد دەھر. ئايا ئىنسانغا مانا، زاماندىن بولغان بىر ۋاقىت كەلدىمىكى؟ لەم يەكۇن شەيئەن مەزكۇرا. ئۇ ھېچقانداق بىر دېيىلمەيدىغان بىر ۋاقىت كەلگەنمۇ؟ يەنى تۇغۇلمىغان ۋاقىت ئۆزىدە ئۇنىڭ ئىسمى ئاتىلىپ مۇشۇنداق بىر قالغانمۇ؟ ئۇندىن كېيىن بىز نېمە قىلدۇق ئۇنى؟ پەيدا قىلدۇق. كىم قىلدى بۇنى؟ دەيدۇ ئەمدى. دېگىنى بۇ يەردە ھەل دېگەن گەپنىڭ ئۆزى ئەتا دېگەن گەپ. بۇ يەردە ھەل نېمە؟ يوق. كەلدى دېگەن گەپ بولدى. بۇ ئىستىپھامچۇ ئەمەس. دەيدۇ ئەمدى. ھەل بولىدۇ، ئۇ چاغدا جەھەت بولىدۇ. يەنى نېمە بولىدۇ؟ جەھەت بولىدۇ دېگەن گەپ، يەنى ئىستىپھام ئىنكارى. يەنى ئايا ئىنسانغا مۇشۇنداق بىر ۋاقىت كەلمىدىمۇ دېگەنكى كەلدى دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ۋە بولىدۇ، ئۇنىڭدىن باشقا ھەل دېگەن خەبەر بولىدۇ. خەبەر بولغان ۋاقتىدا مېنى ماش مۇنداق قىلدى دېگەن مەنىدە بولىدۇ، بۇ خەبەر بولۇپچۇ كېلىدۇ. مانا بۇ ھەل ئەتا ئەلەل ئىنسان دېگەن گەپ، مانا بۇ يەردىكى ھەل، بۇ خەبەرنىڭ قاتارىدىن. نېمە دېگەن گەپ؟ ئىنسانغا جەزمەن كەلدى دېگەن مەنىدە بولىدۇ. يەنى ئاللا تائالا كېلىپ بولغان خەبەر بېرىۋاتىدۇ. بۇنداق مەنىدە شۇ كېلىدۇ دەيدۇ. دەيدۇ، يەنى كانە شەيئەن. ھەل ئەتا ئەلەل ئىنسانى، ھەل ئەتا ئەلەل ئىنسانى ھىنۇم مىنەد دەھرى لەم يەكۇن شەيئەن مەزكۇرا دېگىنى، يەنى ئىنسانغا مۇشۇنداق كەلدىمۇ دېگەن كەلدى. كەلدى ئىنسان، بىر شەي كەلدى دېگەن گەپ. يەنى ئۇ ئىنسان نېمە بولمىغان؟ مەزكۇر بولمىغان. دېيىلمەيتتى يەنى. مەسىلەن، بىز ھەممىمىز تۇغۇلۇشتىن بۇرۇن، ئاتا-ئانىمىز توي قىلىشتىن، بىر يەرگە كېلىشتىن بىز بىر دەمدە بىرسىنى بىز دېمەيتتۇق. يەنى بۇ يەردە ئىنساندىن مۇراد ما يەردىكى ئادەم ئەلەيھىسسالام. بۇ ئادەم ئەلەيھىسسالام. مانا بۇ ئىش، ئۇ بىر زاماندىكى ياراتتى ئاللا تائالا ئادەمنى نېمىدىن؟ لايدىن، شۇنىڭغا پۈۋلىدىگەن شۇ لايغا روھ. روھ پۈۋلەنگۈچى بولغان ئارىلىقتىكى ئاللا ياراتقان ئاش ۋاقىتنىڭ ئۆزى مانا نېمە ئۇ؟ شۇ دەيدۇ ئىنسان، يەنى ئادەم ئەلەيھىسسالام. يەنى يارىتىپ لايدىن، لايدىن ياراتقاندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن، يەرگە قويۇپ قويۇپ، ئۇنىڭدىن كېيىن جىرىڭ-جىرىڭ كېلىدۇ. شۇ ۋاقتىدا روھ كىرىشنىڭ ئالدىدا مۇشتاقچۇ، ئۇنى ھېچقانداق بىر نەرسە دېمەيدۇ، بۇ شەيتان ئۇقمايدۇ. نېمە بۇ؟ ئەجەب بىر نەرسە ئىكەنغۇ دەپ ئۇ يۈزىگە كىرىپ، بۇ يۈزىگە كىرىپ، ئاندىن كېيىن قاراپ باقسا، بۇنى ئاغزى تۆشۈپ، ھە، بۇ بىر نەرسە بولىدىكەن. قارىغان چاغنىڭ ئۆزىدە بۇ ئۆزىگە ئىگە بولالمايدىغان بىر مەخلۇقكەن دەپ مۇشۇ يەردە ئۇقۇپ قالدى. قاندىكىن ھە دەپ مۇشۇنداق قىلدى. شۇ دەپ. ئەمشاجىن دېگەن گەپ ئەل ئەخلات دېگەن نېمە گەپ؟ ئارىلاشقان دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. نېمىدە، ھەل ئەتا ئەلەل ئىنسانى ھىنۇم مىنەد دەھرى لەم يەكۇن شەيئەن مەزكۇرا دېگەن ئايەتنىڭ ئاخىرىدا، لەم يەكۇن شەيئەن مەزكۇرا. ئىننا خەلەقنەل ئىنسانە مىن نۇتفەتىن. جەزمەن بىر ئىنسان، بىز ئىنساننى نۇتفىدىنكى ئەمشاج بولغان نۇتفىدىن، يەنى بىر-بىرسىگە ئارىلاشقان مەنىدىن ياراتتۇق دېگەن نېمە ئايەت. يەنى ئەخلەت دېگەن نېمە دېگەن گەپ؟ ئايالنىڭكى ۋە ئەرنىڭ سۈيى دېگەن گەپ. ئەر بىلەن ئايالنىڭ ئىككىسى سۈيى بىرىكىپ، ئايالنىڭكى رەھىمىسىدە، ئاندىن كېيىن ئىنسان شۇ يەردە تۇغۇلۇپ كېلىدۇ. يەنى نېمە ئۇ؟ ئەر بىلەن ئايالنىڭ سۈيى دېگەن گەپ، مانا ئەلەق ۋە نېمە دەيدۇ؟ قان ۋە ئەلەق دەيدۇ. بولمىسا ھەر ئىككىلىسى بىر مەزگىلدە قان بولىدۇ، ئۇندىن كېيىن، ھېلىقى تامغا مۇنداق بىر نەرسە تاشلىسا، شۇ چاپلاشقاندەك ھالەت، ئۇنى تاشلىۋاتقاندەك بولىدۇ، ئۇندىن كېيىن، مۇزىق بولىدۇ، ئۇندىن كېيىن مانا، گۆش بولىدۇ، ئۇندىن كېيىن ئاندىن ئۇسقان بولۇپ، ئاندىن كېيىن باشقا قىلىدۇ. بۇ. ۋە دېيىلىدۇ، قاچانكى ئارىلاشتۇرۇلسا مەشىجنى. ئىزا خۇلىتە مەشىجۇن دەيدىكەن. قاچانكى ئارىلاشتۇرۇلسا مەشىج، مەشىج دېگەن مۇشۇنداق ئارىلاشتۇرغان نەرسە دەيدىكەن. مەسىلەن، سېنىڭ دېگەن ئوخشاش، خەلىت دېگەن ئوخشاش. مەشىجنىڭ مەنىسى نېمە؟ خەلىت، ئارىلاشتۇرۇلغان دېگەن گەپ. مەمشۇش دېگەن گەپ مەخلۇت دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى يەنە ئوقۇلىدۇ. سالاسىلە ۋە ئەغلالەن دەپ ئوقۇلىدۇ. ۋە ئىجرا قىلمايدۇ، ئۇلارنىڭ بەزىسى نېمە قىلمايدۇ؟ ئىجرا قىلمايدۇ. يەنى ئىجرا قىلمايدۇ دېگەن گەپ. يەنى بۇنى غەيرىي مۇنسىرىپ، يەنى مۇنسىرىپچۇ قىلمايدۇ. مۇنسىرىپ قىلمايدۇ. يەنى نېمە دەپ؟ ۋە سالاسىلەن ۋە ئەغلالەن، سالاسىلەن دەپ ئوقۇماي، ئۇ چاغدا سالاسىلە دەپ، مانا پەتھى بىلەن ئوقۇپ، مۇشتاقچۇ قىلىدۇ دەيدۇ. بۇ يەردە ئەمدى ئەجرا يۇجرى دېگەن گەپنىڭ ئۆزى، ئىمام بۇخارىينىڭ ئۆزى، يەنى بىرىنچى ئەسىردە تۇغۇلغان، بۇ شۇ ۋاقىت دۇنياغا كەلگەن ئىككىنچى ئەسىردە، تېخىمۇ ئىلىم نەھۋىنىڭ ئۆزى كېيىنكى دەۋرىمىزدە رەسمىي غەيرىي مۇنسىرىپ، مۇنسىرىپ دېگەن گەپنىڭ ئۆزى، 200، 300 يىلدا دۇنياغا كەلگەن نەرسە. ئۇنداق بولغاندىكىن ئىمام بۇخارىينىڭ دەۋرىنىڭ ئۆزىدە غەيرىي مۇنسىرىپ، مۇنسىرىپ، مۇنسىرىپ ئەمەسلىكىنى ئىجرا قىلدى، قىلمىدى دەيدىكەن. مۇنداق دەپ ئاتىلىدىكەن. يەنى ئىجرا قىلمىدى ئۇلارنىڭ بەزىسى دېگىنى، يەنى نېمە قىلمىدى؟ غەيرىي مۇنسىرىپ قىلمىدى دېگەن گەپ. غەيرىي مۇنسىرىپ قىلماي، ئۇ نېمە قىلدى؟ سەرپ قىلدى. سالاسىلەن دەپتۇ، نېمە قىلدى؟ ئوقۇدى. دېگەن نېمە؟ گەپ. ئەسلى ئوقۇش نېمە؟ سالاسىلە تەنۋىنسىز ئوقۇيمىز يەنى. مۇستەتىرا دېگەن گەپ، مۇمتەددەن ئەل بالائۇ دېگەن گەپ. يەنى مۇستەتىر دېگەن ئۇچقۇچى دېگەن گەپ، يەنى بۇ بالا ناھايىتى ئۇزۇن، مۇشتاقچۇ قىلدۇق دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. قەمتەرىرا دېگەن گەپ، قاتتىق دېگەن گەپ بولىدۇ. قەمتەرىرا دېگەن گەپ. ۋە دېيىلىدۇ، يەۋمۇن قەمتەرىرۇن ۋە يەۋمۇن قۇماتىرۇن. ئۇ دېيىلىدۇ، ھەر ئىككىسى ئوخشاش. يەنى قاتتىق دېگەن گەپ. يەنى قاتتىق سوغۇق بولغان كۈن دېگەن گەپ. ئەبۇس ۋە قەمتەرىر ۋە قۇماتىر ۋە ئەسىپ، بۇ نېمە دېگەن گەپ؟ بىر نېمىسى ئەڭ قاتتىقراق بولىدۇ، ئۇ مانا بالانىڭكى كۈنلىرىدە ئەڭ قاتتىق بولغان نەرسىنىڭ ئۆزىنى نېمە دەيدىكەن ئەرەب؟ ئەبۇس. ئەبۇس دېگەن چىراي تۇتۇپ شۇنداق بولۇپ كەتتى دېگەن گەپ. قەمتەرىر، قۇماتىر، ئەسىپ دەيدىكەن، ئەڭ قاتتىق بالايىئاپەت كەلگەن نېمىنىڭ ئۆزىنى ئاشۇنداق دەيدىكەن ئەرەبلەر. دېدى ھەسەن، نەزرەت يۈزىدۇر، سۇرۇر قەلبىدۇر، دەيدۇ. ئەمدى جەننەتكە كىرگەن كىشىلەرنىڭ كۆزى نەزرەتەن ۋە سۇرۇرا دەپ بۇ ئايەتتە. نەزرەتەن ۋە سۇرۇرا دېگەن گەپ، نەزرەتمۇ خۇشاللىق، سۇرۇرمۇ خۇشاللىق. ما نەزرەت دېگەن گەپ نېمە؟ يەنى ھېسسىي تەرەپتىكى يۈز كۆرۈنگەن تەرەپتىكى خۇشاللىق ئەسىرى كۆرۈلسە، بۇ نەزرەت دەيدۇ. ئەمما سۇرۇر دېگەن قەلبنىڭ ئىشى. خۇشاللىق، سۇرۇر دېگەن گەپ، خۇشال، قەلبى خۇش بولغان دېگەن گەپ دەيدۇ. دېدى ئىبن ئابباس، ئەل ئەرائىك دېگەن گەپ، ئەس سۇرۇر دېگەنچۇ نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. سەرىرۇنىڭ جەمئىسى سۇرۇر. سۇرۇر دېگەن مەن ئورۇندۇق، مۇنداق يۆلىنىپ ئولتۇرغان نېمە ئۇ؟ كارىۋات، يەنى ئورۇندۇق دېگەنچۇ گەپ. دېدى بەرا، ۋە زۇلۇلەت قۇتۇفۇھا دانىيەمۇ؟ ۋە زۇلۇلەت قۇتۇفۇھا. ۋە خار قىلىندى ئۇ جەننەتنىڭكى نېمىنى، شۇ مېۋىلەرنىڭكى ساپلىرىنى دېگىنى. يەنى قانداق قىلىدۇ؟ ئۈزۈپ يەيدىلەر ئۇلار قانداقكى خالىدى. يەنى جەننەتكە كىرگەن ۋاقىتتا جەننەتنىڭ مېۋىلىرىنىڭ ئۆزى ئۇ خار قىلىندى دېگەن گەپ. يەنى خار، يەنى بويسۇنىدىغان قىلىنىدىكەن، ئۇ ئادەم كۆڭلى كېچىپ بولغۇچە، قانداق يەيمەن دېسە، شۇ كۆڭلى كېچىپ بولسا ئاپتومات كېلىپ بولىدىغان گەپ. مۇشۇنداقچۇ قىلىندى دېگەن گەپ. ئۇ ما دۇنيانىڭكى دېمىسەك، ۋاي مېنىڭ مېۋە يېگۈم كەتتى دېسە، دىك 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 بېرىپ، نېمىگە، نېمە، باغقا، ئۇ يەر بۇ يەرگە جاپا تارتىپ، ئۇنداق ئىش يوق. جايىدا بولىدىغان گەپ دەيدۇ. دېدى بەرا، نېمە؟ دېدى مەمەر، ئەسراھۇم دېگەن گەپ شىددەتۇل خەلق. شۇ خەلقنىڭ ئىچىدىكى ئەڭ قاتتىق خەلق، يەنى قاتتىق يارىتىلغان خەلق دېگەن گەپ. نېمە، نېمە، ئەسراھۇم. ۋە ھەر قانداق بىر شەيئىكى سەن ئۇنى قاتتىق قىلدىڭ، قەتەبتىن، يەنى مۆلىدىن ۋە غەبىتتىن. غەبىتتىن كېيىن ئاياللار، مەخسۇس ئاياللار مىنىدىغان تۆگىنىڭ ئۈستىگە ئاتىپ مىنىدىغان نەرسە غەبىت دەيدىكەن. مانا غەبىتتىن بولغان ھەر قانداق قاتتىق نەرسە بولغان بولسا، ئۇ نېمىدۇر؟ ئۇ مەسۇردۇر. يەنى قاتتىق چىگىلگەن، ناھايىتى مۇستەھكەم چىگىلگەن ئىگە ۋە مۆلە ئىكەن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. تەپسىرۇ سۈرە ۋەل مۇرسەلات. ۋەل مۇرسەلات دېگەن سۈرىنىڭكى بەزى ئايەت ۋە بەزى كەلىمىنىڭكى تەپسىرىنىڭ ئۈستىدىكى بابتۇر بۇ، دەيدۇ. مۇرسەلات. ۋەل مۇرسەلاتى ئۇرفەن. ۋە قويۇپ بېرىلگەن، ئەۋەتىلگەن پەرىشتە بىلەنكى ئۇ نېمە ئىدى؟ ئۇرپ ئىدى. يەنى خورازنىڭكى نېمىسىدەك، مانا ئاشۇ تاجىسىدەك، ئاشۇنداق ھالەتتە بولغان پەرىشتە بىلەن قويۇپ بېرىلگەن نېمە؟ پەرىشتە بىلەن ياكى شامال. شامالكى ئاشۇ خورازنىڭكى ئاشۇ تاجىسىدەك ئاشۇ بىر ماڭغان پېتىم ئاشۇ شىررىتىپ مېڭىپ ئاشۇنداق قاتتىق بوران، چاپقۇن بىلەن قەسەم دېگەن نېمە گەپ؟ ئەمدى بۇ سۈرىنىڭ ئۆزى مۇرسەلات دەپ ئاتىشى. بۇ سۈرىنىڭ ئىچىدە باش تەرەپتە ۋەل مۇرسەلاتى ئۇرپەن دەپ بار. شۇ سەۋەبتىن بۇ سۈرىنىڭ ئۆزى مۇرسەلات دەپ نېمە قىلدى؟ ئاتالدى. ۋە دېدى مۇجاھىد، جامالاتۇن دېگەن گەپ، يەنى ھىبالۇن دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. ئاغامچىلەر. كەئەننەھۇم جىمالاتۇن سۇپۇر دەمدا، مانا مۇشۇ شۇ. ئىركەئۇ دېگەن گەپ نېمە؟ ئىركەئۇ فەيەركەئۇن. رۇكۇ قىلىڭلار، ئۇندىكى رۇكۇ قىلىدۇ دېگەن گەپ، يەنى ناماز ئوقۇڭلار دېگەن گەپ. ئىركەئۇ لا يەركەئۇنما؟ ھە، ئۇ دېگەن گەپ. يەنى ناماز ئوقۇڭلار دېگەن گەپ، لا يەركەئۇن دېگەن گەپ، لا يۇسەللۇن. يەنى ئۇلارغا ناماز ئوقۇڭسا ناماز ئوقۇمايدۇ. يەنى لا يەركەئۇن، رۇكۇ قىلمايدۇ، ناماز ئوقۇمايدۇ دېگەن گەپچۇ گەپ بولىدۇ دەيدۇ. سورالدى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن، لا يەنتىقۇن دېگەن گەپنى ۋە ۋاللاھى رەببىنا ما كۇننا مۇشرىكىن دېگەن گەپنى سورىلىپتۇ. ئەل يەۋمە نەختىمۇ ئەلا ئەفۋاھىھىم دېگەن گەپنى نېمە قىپتۇ؟ سورىلىپتۇ. نېمە دېگەن گەپ بۇ؟ مانا بۇ ئايەتتە مۇشرىكلار قىيامەت كۈنى گەپ قىلالمايدۇ دېدى. ئەمدى مۇشرىكلار شۇ كۈنىمىزدە قەسەم ئاللاغا، ھەي رەببىمىز، بىز مۇشرىك بولمىغانتۇق دەيدۇ دېگەندىكى گەپ قىلىدۇ دېگەن گەپ بولىدۇ. يەنە بىر ئايەتتە، ئەل يەۋمە نەختىمۇ ئەلا ئەفۋاھىھىم. شۇ قىيامەت كۈنى بىز ئۇلارنىڭكى ئاغزىغا مۆھۈر سېلىۋاتىمىز، مۆھۈرلەۋاتىمىز، گەپ قىلالمايدۇ دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەرنىڭكى ئۆزىدە بۇ نېمە دېگەن گەپ بۇ؟ ئەجەب بىر زىت گەپ تۇرىدۇ يا بۇ، دەپ بۇنىڭ مەنىسى سورىلىپتۇ. سورالغان ۋاقتىمىزدا ئىبن ئابباس دەپتۇ، جەزمەن بۇ ئازاب، قىيامەت كۈنى بولغان ئازاب رەڭنىڭ ئىگىلىرىدۇر. يەنى ھەر خىل يەردە، ھەر خىل شەكىلدە بولىدۇ. گەپ قىلالماي دېگەن گەپ، مۆھۈر بېسىپ دېگەن گەپ، گەپ قىلىدۇ، بىزنىڭ مۇشتىرىمىز سوراق تارتقان ۋاقتىنىڭ ئۆزىدىكى گەپ. مانا مۆھۈر بېسىۋاتىمىز دېگەن گەپ، ئاشۇنداق گەپ ئۇنىمىغاندىكىن، جەننەتكە كىرگەن ۋاقتىمىزدا مۆھۈرنى بېسىۋېتىپ، گەپ قىلالمايدىغان ئەكىپ دوزاخ تاشلىۋاتىمىز دېگەنچۇ گەپ بولىدۇ. مانا قانداق؟ بىر قېتىم ئۇلار بىر يەردە نېمە قىلىدۇ؟ گەپ قىلىدۇ. ھە، نېمە ئىش قىلدىڭ؟ نېمە ئىش بولدى دېسە، ئۇ دەيدۇ ئەمدى. ۋاي، بىزگە مۇشۇنداق ئەمەستۇق، ئۇنداق دەيدۇ. ئۇ يەردە دېيىلىدىغان گەپ. يەنە بىر قېتىم ئاندىن كېيىن دېگىلى ئۇنىمىغاندىن كېيىن، ئۆزى ھەقىقىي دېگەنمەنكەن، ئۇندىن كېيىن، ھە، كەل دەپ ئاغزىنى نېمە قىلىپ، مۆھۈر باسساق، ئاندىن كېيىن ئۇ كاپىرنىڭ نېمە، ما يۇكەللىمۇنە ئەيدىھىم دەپ، ئۇلارنىڭ قوللىرى، پۇتلىرى ھەممىسى گۇۋاھلىق بېرىدىغان گەپ. ئۇ چاغدا ئۇلارغا نېمە قىلىدۇ؟ يەنە بىر قاتار خەتنىچۇ مۆھۈر بېسىلىدۇ. بۇ ھەر بىرىنىڭكى ئايەتنى قاراتقان تەرىپىچۇ باشقا-باشقا دەيدۇ. ئابدۇللا مەسئۇد رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئابدۇللا، بېرىپتۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىرگە ئىدۇق ۋە چۈشۈرۈلگەن ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋەل مۇرسەلاتى ئۇرفەن دېگەن سۈرە چۈشۈرگەن ئىدى. ۋە جەزمەن بىز مانا بۇ سۈرىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاغزىدىن نېمە قىلدۇق؟ تەلەققى قىلىپ ئالدۇق. شۇنىڭ بىلەن چىقتى، بىر ئېلان چىقىپتۇ شۇ يەردە. شۇنداق بىر مېڭىپتىكەن شۇ بىر يەرگە. مانا تۆۋەندە كېلىدۇ، ئۇكاز نېمىسىگە بارىمىز دەپ. شۇنىڭ بىلەن بىز ئالدۇردۇق دەيدۇ شۇ يىلانغا. ئۇنى ئۆلتۈرىمىز دەپ. شۇنىڭ بىلەن يىلاننىڭ ئۆزى بىزدىن ئۆتۈپ كەتتى دەيدۇ. بىز قېچىپ كەتتى دەيدۇ. شۇنىڭ بىلەن كىرىپ كەتتى بۇ يىلان، ئۆزىنىڭ ئۆگزىسىگە كىرىپ كەتتى. ئىلگىرى ئۆگزىسىگە كىرىپ كەتكەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋۇقىيەت شەررەكۇم ۋە كەما ۋۇقىيتۇم شەررۇھا. مانا بۇ يىلان سىلىنىڭكى يامانلىقىڭدىن نېمە قىلدى؟ ساقلاندى. قانداقكى سىلەر بۇنىڭ يامانلىقىدىن ساقلاندىڭلار. دەپ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. ئەمدى ئەگەر سىلەر ئۇ ئوگۇز كىرىپ كەلسە، سىلەر ئۆلتۈرۈۋاتىدىڭلار، ئۇ چاغدا سىلەر بۇنىڭدىن يامان سىلەر يېتىتى. ئەمدى قانداقكى سىلەر ئۇنىڭ يامانلىقىدىن نېمە قىلدىڭلار، ساقلاندىڭلار دېگەن، بىكار، بىكار جانلىق نەرسە ياكى ئۇنىڭ بىر نېمىسى بولغان بولسا، ئۇ چاغدا قالغان ئانىسى زىيانچۇ قىلىشى مۇمكىن. بۇنىڭدىن ساقلىنىپ قېلىندىڭلار دېگەنچۇ گەپ دەيدۇ. مەنسۇردىن رىۋايەت قىلىنىدۇ، مۇشۇ سەنەد بىلەن ۋە ئىسرائىلدىن، ئىسرائىل ئەمەشتىن، ئەمەش بولسا ئىبراھىمدىن، ئىبراھىم ئەلقەمىدىن، ئەلقەمە ئابدۇللا مەسئۇدتىن، مانا يۇقىرىقى ھەدىستىن ئوخشىشى. مانا بۇنىڭغا، يەنى يەھيا ئىبن ئادەمگە، مانا ئەسۋەد ئىبن ئامىر، ئەسۋەد ئىبن ئامىر ئىسرائىلدىن، ئىسرائىل بولسا، ئىسرائىل رىۋايەت قىلدى. ۋە دېدى ھەپس ۋە ئەبۇ مۇئاۋىيە سۇلايمان قارىم، ئەمەشتىن رىۋايەت قىلىپ، ئەمەش ئىبراھىم، ئىبراھىم بولسا ئەسۋەدتىن. يەنى دېمەك، بۇ ھەدىستىكى سەنەدى مۇشۇنداق بىر قانچە خىلكەن. دېدى يەھيا ئىبن ھەمماد، خەۋەر بەردى بىزگە ئەبۇ ئاۋانە، بۇ كىشى مۇغىرىدىن، مۇغىرە بولسا ئىبراھىمدىن، ئىبراھىم بولسا ئەلقەمىدىن، ئەلقەمە بولسا ئابدۇللا مەسئۇدتىن رىۋايەت قىلغان. يەنى دېمەك، مۇشۇ ھەدىسنى رىۋايەت قىلغان، مانا راۋى ئادەملەرنىڭ ئۆزى بىر قانچە خىل راۋى سەنەدتە نېمە قىلغان، رىۋايەتچى قىلغان دېمەكچى ئەمدى. ئەسۋەدتىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەسۋەد. دېدى ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، شۇ ئارىدىكى بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدە ئىدۇق، بىللە ئىدۇق. مەن بىر ئۆڭكۈردە. ئۆڭكۈردە بىر يەردە ئىكەندە. شۇنداق چۈشتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋەلمۇرسىلاتى ئۇرفەن دېگەن سۈرىچۇ چۈشتى. چۈشكەندىكى بىز سۈرىنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ئاغزى نېمە قىلدۇق؟ ئېۋالدۇق. يەنى ئاغزى چۈشكەندىن كېيىن ئاشۇ قاراپ تۇرۇپ بىز شۇ ئۇدا ئېۋالدۇق. ۋە جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالامدەك ئاغزى ھەر ئاينا بۇ سۈرىدىن تېخى يۆل ئىدى. ئاشۇ تۈگەپ تېخى ئاشۇ تۈگەپ چۈشۈپ ھەممە چۈشۈپ بولغاندىن كېيىنلا بىز ئۇنى شۇ يەردە ئېۋالدۇق. باشقا ئىشنى قىلمايلى دەيدۇ. يۆل دېگىنى شۇ. شۇنىڭ بىلەن دېدى ئابدۇللا مەسئۇد. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەمما يەردە، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەلەيكۇم. شۇنداق دەپتۇ، ئاندىن كېيىن شۇنداق چىقتى، بىر يىلان چىقىپ قالدى. يىلان چىققاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەلەيكۇم، ئەلەيكۇم، ئىقتۇلۇھا، ئۇقتۇلۇھا دەپ. ئۆزۈڭ دىققەت قىلىڭلار، ئۇنى ئۆلتۈرۈڭلار دەپ. دېدى ئابدۇللا مەسئۇد، شۇنىڭ بىلەن بىز ئۇنى ئالدۇردۇق ئۇنىڭغا، ئۇنىڭدىن كېيىن بىز ئۇ نېمە، يىلاننىڭ ئۆزى بىزدىن ئۆتۈپ كەتتى دەيدۇ. ئۆتۈپ، ئۆگزە كىرىپ كەتتى. دېدى ئابدۇللا مەسئۇد، ئابدۇللا مەسئۇد. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، سىلەر ساقلاندى بۇ يىلان سىلىنىڭ يامانلىقىڭدىن قانداقكى ساقلاندىڭلار، يىلاننىڭكى يامانلىقىدىن ساقلاندىڭلار. دەپ مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. مانا ئاللا تائالانىڭكى، ئىننەھا تەرمى بىشەرەرىن كەلقەسەر دېگەن ئاللانىڭكى سۆزىدىكى تەپسىلىنىڭ نېمىسىدۇر؟ ئۇ بابىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى ئاللا تائالا بۇ ئايەتتە جەزمەن بۇ دوزاخ ئاتىدۇ، ئوت دوزاخ شەرەرنى ئاتىدۇ. يەنى نېمىنىڭ؟ ئوت يالقۇنلىرىنى. دوزاختا ئوت بار. ئوتنىڭ ئۆزى بىر-بىرسىگە كۆيۈپ يالقۇنجاپ ئاشتاق قىلىدۇ. قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ يالقۇننىڭكى ئۆزى قانداق قىلغان گەپ؟ شەرەر دېگەن گەپ ئوتنىڭكى ئۆزى يالقۇنجاپ ئاشتاق كۆپرەك گۈركىرەپ چىققان ۋاقىت ئۆزىدە ئۇنى چېچىراپ چىققان يالقۇنلار بار. ئۇنى نېمە دەيدۇ؟ ئەرەبچىدە شەرەر دەيدۇ. مانا مۇشۇنى ئاتىدۇ، نېمە ئوخشاش؟ ئاشتاق ئۇ نەرسە قەسەر. ئاش يوغان سارايغا ئوخشاش. كىچىك، يەنى ئوتنىڭكى ھېلىقى چېچىراپ چىققان، ھېلىقى كىچىك نېمىسى دەپ، ھېلىقى بىلىمىز، يەنى ئوت يالقۇنلىرى دەپ. بىز ئۇ ئۇششاق ئەمەس. ئۇ دوزاختا چىققان ئوتنىڭكى يالقۇن نېمىلىرى ئاش سارايدەك، سارايدەك يوغانلىقى، ئاشۇنداق ئوت چاچراپ شۇ چىقىدۇ، دېدى، دەيدۇ. يەنى مۇشتاق ئوت دەيدۇ. بۇ ئايەت دېگەن قانداق ئەمدى؟ دېدى ئابدۇراھمان، ئاڭلىدىم مەن ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن، ئىننەھا تەرمى بىشەرەرىن كەلقەسەر دېگەن ئايەت، دېدى ئىبن ئابباس. بېرىتتۇق بىز، كۆتۈرتتۇق بىز ياغاچنى، مانا، قەسىر، ساراي ياساش ئۈچۈن ئۈچ دانە، 3 مېتىرچە كۆتۈرتتۇق. ياكى ئۇنىڭدىن سەل ئازراق. يەنى 3 گەز دېگەن گەپ بەلكىم 2.5 مېتىر ئەتراپىدا. ئەمدى ئۇ چاغدىكى ئۇ كىشىلەرنىڭكى ئۆيى، ئەنە ئۇ يەنە چېدىر ياكى ئادەتتىكى شۇنداق بىر ئۆي بولغاندىكىن، مانا بۇ كىچىك. ئەمدى قەسىر ياساش ئۈچۈن نورمالدا شۇ ۋاقىت ئۆزىدە 3 گەز، يەنى 3 گەزگە مۇشتاق بولىدۇ ئەمدى. يەنى 2.5 مېتىر ئەتراپىدىكى نېمە ئىكەن؟ ئۆيكەن. ھە، شۇنى قەسىرچۇ، باشتاقچۇ ياشايتتۇق. كۆتۈرتتۇق بىز بۇ قەسىرنىڭ ئۆزىنى قىش ۋاقىتنىڭ ئۆزىدىچۇ كۆتۈرتتۇق. ئۇنىڭدىن كېيىن ئاتايتتۇق، ئۇ ئۆينى قەسىر دەپ ئاتايتتۇق، مۇشۇنداق يوغان ئېگىز ياساپ قەسىر دەپ ئاتايتتۇق. يەنى قۇرئانى كەرىمدىكى كەل قەسىر دېگەن گەپ، مەن ئاش قەسىر قىلسا يوغان 2 مېتىر، 2.5 مېتىر، 3 مېتىر ئېگىز ئۆيدەك ئاشۇنداق يوغانچۇ چىقىدۇ، دېگەنچۇ گەپ دېمەكچى. قەسىر دېگەن ساراي دېگەنچۇ شۇ. مانا بۇ ئاللا تائالانىڭكى كەئەننەھۇ جىبالەتۇن سۇپۇر دېگەن ئاللا تائالانىڭ نېمىسى ئۇ؟ سۆزىنىڭكى تەپسىرىنىڭكى بابىدۇر دەيدۇ ئەمدى. گوياكى ئۇ جىمالەتۇن سۇپۇردۇر دەيدۇ ئەمدى. جىمالەت. يەنى گوياكى ئۇ بىر ئاغامچىلاردۇركى سۇپۇر. سۇپ سېرىق يەنى. سېرىق رەڭگە ئوخشايدىغان ئاشتاق بىر نېمە ئۇ. مانا ئۇ ئاغامچىلار دېگەن نېمە بولىدۇ ئۇ؟ گەپچۇ بولىدۇ ئەمدى. بۇ نېمە دېگەن گەپ؟ دېدى سۇپيان، ھېدىس بايان قىلىپ بەردى ماڭا ئابدۇراھمان ئابىس. دېدى بۇ ئابدۇراھمان، ئاڭلىدىم مەن ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، تەرمى بىشەرەرىن دېگەن ئايەت توغرۇلۇق ئاڭلىدىم مەن. بېرىپتۇق بىز، مانا مەقسەت قىلدۇق بىز، مانا ياغاچقا 3 مېتىر ياكى ئۇنىڭدىن مانىدا ئاز دەپتۇ، مانا ئۇنى يۇقىرى دەپتۇ. ئۇنى 2 مېتىر، يەنى مانىدا 3 مېتىر دەپتۇ. ھا، ئۇنىڭدىن 3 مېتىر، 3 گەز ئىكەن. مانىدىن 3 گەز، يا ئۇنىڭدىن جىق. 3.5، 4 گەز دېمەكچى ئەمدى. شۇڭا كۆتۈرتتۇق بۇنى، نېمە ئۈچۈن؟ قىش ئۈچۈن. يەنى قىش سوغۇق بولۇپ كەلسە، بىز ئۇنىڭ ئىچىگە كىرىۋالىمىز دەپ مۇشۇنداق شۇ ياسايتتۇق. ئۇنى نېمە دەپ ئاتايتتۇق؟ ئۇ ئۆينىڭ ئۆزىنى قەسىر دەپ ئاتايتتۇق. گوياكى ئۇ جىمالەتۇ سۇپۇر دېگەن گەپ. يەنى نېمە ئۇ؟ گوياكى ئۇ مانا سۇپ سېرىق ئاغامچىلاردۇر دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى بۇ كېمىلەرنىڭكى ئاغامچىلىرىدىكى جۇغلىنىدۇ ئۇ. ھەتتاكى بولىدۇ ئۇ، مانا ئەر كىشىلەرنىڭكى نورمال، ئاشۇ رىجال، ئەۋسات رىجال. نورمال ئەر كىشىدەك ئاشۇ يوغان بولغان گەپ. ئەمدى ئۇ كېمىنىڭكى ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھازىرمۇ، ھازىر نېمە قىلىپ ئەمدى ئۇ، ئۇنداق ئۇ ھېلىقى ئاغامچا ئۇ بىر نەرسە كېرەكنىكى ئۇ توشۇڭ دەيمىزمۇ ئەمدى خىتايچە. ئاشۇنداق يوغان ئاغامچىنىڭ ئۆزىنى باغلاپ تۇرۇپ، ئاشۇ يۈكنى نېمە قىلىپ، ئاشۇ باغلاپ، ئاشۇنداق قىلدى. ھازىر مەن توختىغان يەر شۇنداق قىلغان گەپ. ئەمما ھازىر موتور نېمە بىلەن ماڭغان بىلەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى شۇ كېمىنىڭكى ئۆزىدە مەن ئاشۇ ئاغامچىنىڭ ئۆزى بىر يەرگە جۇغلاپ ئاشۇنداق قالغان ۋاقتىدا قانداق بولسا ھەر بىر يوغانلىقتا گويا يوغان بىر ئادەمدەك بولدى. دېگەنچۇ گەپ. ئۇنداق بولغاندىكىن ئاشۇ يەردىكى جىمالەتۇ سۇپۇر دېگەنچۇ شۇ گەپچۇ بولىدۇ دەيدۇ. بۇ ئاللا تائالانىڭكى ھازا يەۋمۇ لا يەنتىقۇن دېگەن ئاللا تائالانىڭ سۆزىنىڭكى تەپسىرىنىڭ بابىدۇر. مانا بۇ بىر كۈندۇركى سۆز قىلالمايدۇ ئۇلار. سۆز قىلمايدۇ. مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە بار؟ بۇ نېمە دېگەن گەپ بۇ دەيدۇ. ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئابدۇللا، شۇ ئارىدىكى بىز پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن بىر ئىدۇق، بىر ئۆڭكۈردە. تاڭ ئۆڭكۈردە. شۇنداقلا چۈشتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ۋەل مۇرسەلاتى ئۇرفەن دېگەن ئايەتچۇ چۈشتى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئايەتنى ئۆزى نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى تىلاۋەت قىلىپ ئوقۇدى. ۋە جەزمەن مەن ئالدىم، مەن بۇ ئايەتنى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاغزىدىن ئېلىۋالدىم. ئاشۇ ئوقۇپ ئارقىدىن چۈشكەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇيدۇ ئەمدى. ئۇ شۇ ۋاقىتتا ئېلىۋالدىم. ۋە جەزمەن تېخى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاغزى بۇ ئايەتكە تېخى يۆل ئىدى. يەنى شۇنداق چۈشۈپ بولسا تۈگىشى ئامان ئارقىدىنلا ھېچقانداق بىر نەرسە قىلماي ئارقىدىن شۇ دېگەن. شۇنداقلا سەكرەپ چىقتى بىزنىڭ ئۈستىمىزگە بىر يىلان. يىلان سەكرەپ چىقىپتۇ. چىققاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، «ئۇقتۇلۇھا، ئۆلتۈرۈڭ ئۇنى» دەپتۇ. شۇڭا بىز ئۇنى يۈگۈردۇق، ئالدۇردۇق. شۇڭا ئۇ يىلان قېچىپ كەتتى دەيدۇ، كېتىپ قالدى دەيدۇ. كېتىپ قالغاندا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «ۋۇقىيەت شەررەكۇم كەما ۋۇقىيتۇم شەررەھا.» مانا بۇ يىلان سىلىنىڭكى يامانلىقىڭدىن ساقلاندى. قانداقكى سىلىمۇ ئۇنىڭكى يامانلىقىدىن نېمە قىلدىڭلار؟ ساقلاندىڭلار. دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق نېمە قىلغانتى دېگەنتى دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، ھازا يەۋمۇ لا يەنتىقۇن دېگەن بابقا مۇشۇ ھەدىسنى كەلتۈرۈپتۇ ئىمام بۇخارىي. ئەمدى بۇ يەردە بۇ ھەدىسنى كەلتۈرۈشتە، لېكىن ئايەتتىكى زاھىرىنىڭكى ئۆزىگە بۇ يەردە مۇناسىۋەت يوق بولسىمۇ، لېكىن مۇرسالاتنىڭكى ئۈستىدە چۈشكەن ۋاقتى ئۆزىدە بۇ ئايەتنىڭ ئۆزىدىچۇ بار. ھازا يەۋمۇ لا يەنتىقۇن دېگەن گەپ مۇشۇ سۈرە مۇرسالاتنىڭكى ئۆزىدىچۇ نېمە ئۇ؟ بار. بار بولغاندىكىن بۇ چاغدا باشقا يەردىكى ئىبن ئابباسنىڭ باشقا تەرىپىگە ئۇ سورا دېگەندىكىن، بۇ يەردىكى يا يەنتىقۇ دېگەن گەپ نېمە ئىكەن ئۇ؟ يەنى بۇلار ئاغزىغا يەنى مۆھۈر باسقاندىن كېيىن گەپ قىلالمايدۇ دېگەن گەپ بولىدۇ. بۇ ھەدىسنى بۇ يەردە كەلتۈرۈشى مۇشۇنىڭغا ئالاقىدار بولغان يەنە بىر ھەدىس بار. شۇ ھەدىسنىڭكى ئۆزى مانا مۇشۇ ئايەتكە نېمە بولىدۇ؟ تەپسىر بولىدۇ دېگەن گەپ. ئىمام بۇخارىينىڭكى بىر ئادىتى نەشقا قاتار دېيىلدى. ئىمام بۇخارىينىڭكى ئادىتى تەرجىمە باب بىلەن كەلتۈرگەن ھەدىسنىڭكى ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنى تاپماق ناھايىتى تەس. ئەمدى زاھىردا كەلتۈرگەن بولسا بولىدۇ، لېكىن ئىمام بۇخارىينىڭكى ئالىملاردا پەۋقۇلئاددە بىر ئالىم بولۇپ، ئاجايىپ كاتتا. بۇ ئادەمنىڭكى تەرجىمە بابنى قويغان ئاشنىغا ئادەم ھەيران قېلىقلىق. جىق ئادەم بۇنى بىلەلمەيدۇ. ئۆلىمالارمۇ شۇنداق دەيدۇ. بۇ نېمە دېگەن گەپ؟ قاراپ باقسا، بۇ ئايەتتە بۇ ھەدىسنىڭ نېمە مۇناسىۋىتى بار؟ جىق يەردە دېيىلدى ئەمدى. دەپ، بۇنى ئاپىرىپ ئاشنا دەپ، ھەتتاكى مۇشۇنداق ئالاقىسىز بولغان ھەدىسنى ئەكىپ قويدى دەپ، ئىمام بۇخارىينىڭكى ئۈستىدە مۇشۇنداق گەپ قىلغان ئادەملەرمۇ بار. لېكىن، مانا، راۋۇرۇس ئالىم، ئۆلىما ئادەملەر ئىنساپ قىلىپ، مانا مۇشۇنى قىلىش ئارقىلىق تەپەككۇر قىلىپ، ئاندىن كېيىن، مانا ھازىر بىز دېگەندەك، بۇ ئىمام بۇخارىينىڭكى ما ھەدىسنىڭ ئۆزى ما ئايەتكە زاھىرىي مۇناسىۋەت بولمىسىمۇ، لېكىن بۇ ئايەتنىڭ ئۆزى سۈرە مۇرسەلات بولغاندىن كېيىن، مانا بۇ سەۋەب بىلەن قالغان ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ ئايەت ھەدىسى بار. بۇ يەردە گەپ قىلالمايدۇ دېگەن گەپنىڭ ئۆزى شۇنى ئەكېلىمىز. ئەكەلگەندىن كېيىن شۇنىڭ بىلەن مۇناسىۋەت ئەيەردە چىقىدۇ دەپ نېمە قىلىمىز؟ ئۇ يەردە ئۇنى شۇ چۈشىنىمىز. مۇشۇنداق دەپ قىلىمىز، ئۇنىڭغا ئاشۇنداق دەپ چۈشىنىدىغان گەپ. دېدى ئۆمەر، مەن ئاشۇ ئۆمەر ئىبن ھەفس دېگەن ئادەم دەپتۇ. مەن ساقلىۋالغان ئىدىم مەن شۇ سۈرىنىڭ ئۆزىنى مېنىڭ ئاتامدىن. بىر ئۆڭكۈردە ئىدى، مىنادىكى. مىنادىكى ئۆڭكۈردە شۇ يەردە ئوقۇپتىكەن، شۇ يەردە يازىۋېتىپتىكەن. ئىمام بۇخارىينىڭ ئۇستازى، بېشىدىكى نېمىتى ئۇ، ئۆمەر ئىبن ھەفسىن غىياس دېگەن ئادەم. بابۇن. تەپسىرۇ سۈرەتۇن نەبەئى. بۇ سۈرە نەبە. نەبە دېگەن سۈرىنىڭكى تەپسىرىنىڭ ئۈستىدىكى نېمىدۇر؟ ئۇ بابتۇر دەيدۇ. ئەمدى نەبە دېگەن نېمە؟ خەبەر دېگەن گەپ. ئەمدى بۇ سۈرىنىڭ ئۆزى نەبە دەپ ئاتىلىشى، چۈنكى بۇ سۈرىنىڭكى ئىككىنچى، ئۈچىنچى ئايىتىدە نېمە؟ ئەننەبەئىل ئەزىم دېگەن ئايەت بار. شۇ ئايەتنىڭكى سەۋەبىدىن بۇ سۈرىنىڭ ئىسمى دەپ ئاتالدى خەبەر. يەنى ئۇ خەبەر نېمە؟ مەككە مۇشرىكلىرى قايسى خەبەرنى نېمە قىلىدىغان دەپ تالاشقان خەبەر. ئەمما يەتەسائەلۇن ئەنىن نەبەئىل ئەزىم دېگەن شۇ، شۇ، شۇ. يەنى ئەمما يەتەسائەلۇن. دېدى مۇجاھىد، لا يەرجۇنە ھىسابەن دېگەن نېمە دېگەن گەپ؟ لا يەخافۇنەھۇ دېگەن گەپ. يەنى ئۇلار ھېسابنى، ھېساب بېرىشنى كۈتمەيدۇ دېگەن گەپ، ئۇنى، ئۇ نېمە قىلمايدۇ، ھېساب بېرىدىغان كۈنى قورقمايدۇ دېگەن گەپ بولىدۇ دېدى. لا يەملىكۇنە مىنھۇ خىتابەن دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ يەنى ئىگە بولالمايدۇ، ئۇلار شۇ كۈننىڭ ئۆزىدە ئاللا تائالادىن بىر گەپ قىلىشقا ئىگە بولالمايدۇ دېگەن گەپ. يەنى گەپ قىلالمايدۇ ئۇلار، شۇ ئاللا تائالاغا گەپ قىلالمايدۇ، مەگەر شۇكى ئۇلارغا نېمە بەرگەن؟ ئىزنى بەرگەن. ئاللا تائالا كىمگە رۇخسەت بەرسە گەپ قىلسا، گەپ قىلىپ باشقا ئادەم گەپ قىلالمايدۇ دېگەن شۇ گەپ بولدى. ساۋابەن دېگەن گەپ، يەنى نېمە دېگەن گەپ؟ ھەققەن فىددۇنيا ۋە ئەمەلە بىھى دېگەن گەپ بولىدۇ. ساۋابەن دېگەن گەپ، يەنى دۇنيادا ھەقنى، ھەقنى دېگەن بولسا شۇنى دەيدۇ، ۋە ئۇنىڭغا ئەمەل قىلغان بولسا، دۇنيادا ھەقنى دەپ ئەمەل قىلغان بولسا ھەق بولغان بولىدۇ، ساۋاب بولىدۇ، بۇنى دەيدۇ دېگەن گەپ. دېدى ئىبن ئابباس، ۋەھھاجەن دېگەن گەپ، مۇزىئەن دېگەن گەپ. ۋەجەئەلنە سىراجەن ۋەھھاجەن. بىز چىراغنى ۋەھھاج قىلدۇق دېگەن گەپ، يەنى يورۇپ تۇرىدىغان، ئاپتوماتىك ئۆزى، ئۇ ئۆزلۈكىدىن ئۆزى ئۈچۈن يورۇپ تۇرىدىغان مۇشۇنداقچۇ قىلدۇق دېگەن گەپ. سەججاجەن دېگەن گەپ، مۇنسەببەن. ۋەئەنزەلنە مىنەس سەمائى مائەن سەججاجەن. بىز ئاسماندىن، مىنەل مۇسەرى سەججاجەن. ئاسماندىن سىقىپ تۇرغان ئاشۇ بۇلۇتنىڭ ئۆزىدىن بىر سەججاج سۇنى چۈشۈردۇق دېگەن گەپ، سىقىپ ئاشۇ، سىقىپ تۇرغاندەك ئاشۇنداق سۇ چۈشىدىغان مۇشۇنداقچۇ قىلدۇق دېگەن گەپ. ئەلپاپەن دېگەن گەپ، مۇلتەپپەتەن دېگەن گەپ. جەنناتىن ئەلپاپە. يۆگەلگەن دېگەن گەپ، يەنى مۇلتەپ، يەنى ئىلتەپپە دېگەن يۆگىلىپ مۇشۇنداق ناھايىتى بۇراق، بۇك بۇراقسان، مۇشۇنداق باغچۇ قىلدۇق دېگەن گەپ بولدى دەيدۇ. ۋە دېدى ئىبن ئابباسنىڭكى غەيرى، غەسساقەن دېگەن گەپ نېمە؟ غەسساق. يەنى غەسەقەت ئەينۇھۇ. ئۇ ئادەمنىڭكى كۆزى چاپاق بولدى، يىرىڭلاشتى. ۋە يەغسىقۇ جۇرھۇ، دەيدۇ. جاراھەت نېمە قىلدى؟ غەسق قىلدى دېگەن گەپ، ئاقتى دېگەن گەپ. يىرىڭ دېگەنچۇ گەپ بولىدۇ. گوياكى غەسساق، غەسساق، ۋە غەسەق ھەر ئىككىسى بىر مەنە دەيدۇ. يەنى بىز ئۇ دوزاختا ئۇلارنىڭكى ئاشۇ نېمىسىگە، ئۇلارنىڭكى ئاشۇ ئىچىدىغان نەرسە نېمە؟ غەسساق. يەنى ئاشۇ شۇ دوزاخنىڭ ئىچىدىكى ئىنسانلارنى يارا بولۇپ، ئېقىپ تۇرغان، ئۇسساپ كەتتىم، يىرىڭلىشىدۇ ئۇلار دېگەن گەپ. يەنى ئەتائەن ھىسابەن دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى ھېسابلىق ھەدىيە دېگەن گەپنىڭ ئۆزى جازائەن كافىيەن. يەنى يېتەرلىك جازا بولدى دېگەن شۇ گەپ بولىدۇ دەيدۇ. ئەتائەن ھىسابەن رەببىس سەماۋاتى ۋەل ئەرز دېگەن گەپ. ئەتانى ما ئەھسەبەنى، يەنى كەپانى دېگەن گەپ. يەنى نېمە دەيدىكەن؟ بەردى ماڭا ئانداق بىر نەرسىنىكى مەن ھېسابلىدىم، يەنى كۈتتۈم. كۈتكەن نەرسىنى كېرەكلىكى ئۆزى نېمە قىلدى؟ بەردى دېگەن گەپ. يەنى ماڭا يېتەرلىك بىر نەرسىنى شۇ بەردى دېگەن شۇ گەپ بولىدۇ دەيدۇ ئەمدى. بۇ بىر بابتۇر. يومە يۇنپەخۇ فىسسۇرى فەتەئتۇنە ئەفۋاجەن. مەن شۇ كۈندە پۈۋلىنىدۇ، سۇرغىچۇ پۈۋلىنىدۇ، پۈۋلەنگەندىن كېيىن سىلى قانداق قىلىسەن؟ پۆج، پۆج، جامائەت، جامائەت بولۇپچۇ كېلىسىلەر دېگەن نېمە گەپ؟ ئايەت. بۇ ئايەتنىڭ مەنىسى نېمە دەيدۇ؟ مانا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. يوق، ئىككى پۈۋلەشنىڭكى ئوتتۇرىسىدا قىرىقى يوق دەپتۇ. يەنى قىرىق نەرسە بولمايدۇ دەپتۇ. ئۇنداق نەرسە يوق دەپتۇ. دېدى، ئەربەئۇنە يەۋمەن؟ ئەبۇ سالىھ دەپتۇ. 40 كۈنمۇ؟ دەپتۇ ئەبۇ سالىھ. دېگەن ۋاقىتتا ئەبۇ ھۇرەيرە، ئۇنىمايمەن ئۇنى دەپتۇ. يا، بىرىنچى پۈۋلەشتە ئىككىنچى پۈۋلەشنىڭ ئارىسى 40 دەپتۇ. 40 دېگەندىن كېيىن ئەبۇ سالىھ سوراپتۇ، بۇ نېمە دېگەن گەپ 40 گەپ؟ 40 يىل دېگەن گەپمۇ دېسە، ياق، مەن ئۇنى ئۇنىمايمەن دەپتۇ. دېگەندىن كېيىن 40 ئايمۇ دېسە، دېدى ئەبۇ ھۇرەيرە، ياق، ئۇنى ئۇنىمايمەن دېدى. دېگەندىن كېيىن دېدى ئۇ ئەبۇ سالىھ، ئەمىسە 40 يىلمۇ دېگەن ۋاقىتتا، دېدى، ئۇنى ئۇنىمايمەن دېدى. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئەبۇ ھۇرەيرىنىڭكى ئاڭلىغىنى شۇ. پەقەت ئەربەئىنە دېدى-دە. ئۇنداق بولغاندىكىن مەن ئۇنى ئۇنىمايمەن دېگەندىكىن مەن ئۇ ئاڭلىمىغان نەرسىگە ۋە دېمەيمەن. ئۇ بولمايدۇ دەپ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئاندىن كېيىن ئاللا تائالا ئىككى سۇر بولۇپ بولغاندىن كېيىن ئەمدى، بىرىنچى سۇر بىلەن ئىككىنچى سۇر ئارىلىقىدا، ئاندىن كېيىن ئاللا تائالا ئاسماندىن بىر يامغۇر چۈشۈرىدۇ. يامغۇر چۈشۈرگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئۆسىدۇ بۇ ئىنسانلار، يەنى چىقىدۇ قانداقكى زىرائەت، يېشىللىق نەرسە زېمىندىن ئەتىياز ۋاقتىدا ئۆسسە، قانداق ئۆسكەن بولسا ئىنسانلار يەر شارىنى ئاتا ئۆسۈپ چىقىدۇ. يوق، ئىنساندىن ھېچقانداق بىر شەي يوق، مەگەرلا بولسا نېمە بولىدۇ، چۈشۈرۈپ كەتكەن بولىدۇ. يەنى قىيامەت كۈنى ھەر قانداق بىر ئىنسان ئۆلىدىكەن، ئۆلگەن ۋاقتىنىڭ ئۆزىدە بۇ ئىنساننىڭ بەدەنلىرى ھەممىسى چۈشۈرۈپ، ھەممە نەرسە قالمايدۇ. پەقەت پەيغەمبەر ۋە شېھىت. ئۇنىڭدىن خارىج. چۈنكى ئۇنىڭ باشقا ھەدىسى بار. لېكىن بىر ئۇسقانچۇ قېلىپ قالىدۇ. ئاي، ئومۇرتقىنىڭكى تەھتىدىكى زەنەپ دەيدۇ. زەنەپ دېگەن نېمە؟ زەنەپنىڭ ئەڭ ئاخىرىدىكى يەنە بىر نېمە بار؟ كىچىك بىر نېمە بار؟ ئۇسقان بار. شۇ قېلىپ قالىدۇ. ئۇنىمۇ ئەجەبۇ زەنەپ. يەنى زەنەپتە قۇرۇق، قۇرۇقنىڭكى ئۇچىدىكى نېمە؟ ئەجەب. نېمە دەيدۇ ئۇنى؟ ئەجەب دەيدىكەن. كىچىك، ئاشۇ سۆڭگەچنىڭ تەھتىگە مۇنداق ئىنچىكە تەرەپ بار، ئاشۇ كىچىككىنە بىر نەرسە باركەن. شۇنى ھېچقانداق بىر نەرسە يامايدىكەن. بۇنىڭدىن ئاندىكى تەركىب قىلىدۇ يارىتىشنى قىيامەت كۈنى. يەنى ئاللا تائالا ئۆلگەن ۋاقتىدا ئىنسانلارنىڭ ھەممىسىنىڭكى مۇشۇ جەسەت، بەدەنلىرى ھەممىسى قالمايدۇ. قالماي ھەممىسى توپىغا ئايلىنىپ كەتكەندىن كېيىن، يەنە بىر نەرسىگە ئايلىنىپ كەتتى. ئايلىنىپ كەتكەندىن كېيىن ئاللا تائالا شۇ ئىنساننىڭكى ئاشۇ ئەڭ ئاخىرىدا ئومۇرتقىنىڭ تېگىدە، ئاشۇ سۆڭگەچ تەرەپتىكى ئەڭ نېمىسى، شۇ يەردە ئىنچىكە كىچىك بىر نەرسە بار، كۆزگە كۆرۈنمەيدۇ. ئۇ نەرسە ھېچقانداق يوقاپ كەتمەيدۇ. ئاللا تائالا شۇ ئىككىنچى سۇنى تارتقان ۋاقتىدا، ئاشۇ ئىنسانلارنىڭ، ئاشۇ يەردىن ئىنسانلارنىڭ ئاشۇ خېمىر تۇرۇش، ئاشۇ قېرىپ، يەنى ئاشۇ نېمە، ئىلمېنىت، ئاشۇ ھۈجرە، ھۈجەيرە. ئاشۇ قېرىپ ئاندىكى بۇنىڭدىن ئىنسانلارنىڭ ئۆزى ئاندىكى شۇ چاغنىڭ ئۆزىدە مانا، ھايات قانداق بولدى، شۇنىڭلا ئاندىكى تەركىب قىلىپ شۇ يەردىن ئاندىكى ئىنسانلارنىڭ ئۆزى مانا تىرىلىپ چىقىدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلدى، ئۇنى دېدى، دېدى. يەنى مۇشۇنداقچۇ قىلىدۇ. شۇ. يەنى بۇ ئايەتتە ئىككى مىللەت سۈرۈلۈپ پۈۋلىنىدۇ، ئۇلار پۆچ، پۆچ بولۇپ كېلىسەن دېگەن، ئاللا تائالا ئىنساننى شۇ ئۆلتۈرگەندىن كېيىن، ئاش ھېچقانداق بىر نەرسە قالماي، پەقەت شۇ نەرسە قېلىپ قالغاندىن كېيىن، ئاندىن كېيىن شۇنى بىرلىكتۈرۈپ، مەيلى ئۇ ئادەم جىسمى قانداق بولغانمۇ شۇنداق، شۇنىڭ بىلەن روھ بىلەن بىرلىكتە ئاندىن تىرىلدۈرۈپ مۇشۇنداقچۇ قىلىدۇ دېگەن نېمە ئۇ گەپ دەيدۇ. يەنى بۇ نېمە ئەمەلىيەتكە ئۇيغۇن. ئەگەر ئۇ نەرسە يوقاپ كەتسە، ئۇ چاغدا ھېچقانداق بىر نەرسە قالمايدۇ. مانا كاپىرنىڭ دېگىنىدەك. بىز ئۆلىمىز، يوقاپ كېتىمىز. ئۇنداق ئىش يوق. شۇ، ئەگەر بۇنداق بىر ئىش بولمىغان بولسا، ئەگەر بەدەننىڭ ھەممىسى يوقاپ كېتىپ، كىچىككىنە بىر نەرسە قالمىغان بولسا، ئۇ چاغدا بىر قاتار نېمە ئىدى. لېكىن ئۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى ھەرگىز يوقاپ كەتمەيدۇ. سۇغا تاشلىۋاتسۇن، ئوتتا كۆيدۈرۈۋاتسۇن، ئېزىۋاتسۇن، ئۇنداق قىلىپ ھەرگىز يوقىمايدۇ. يوقىماي، شۇنىڭدىن ئاندىكى ئاللا تائالا شۇ ئىنساننىڭكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە يەر شارىنى ياراتقان ۋاقتى، ھايات بولغان قانداقتى، شۇنىڭ ئەسلى جىسمىي ھالەتكە كىرىپ قوپۇپ، ئاندىكى سوت مەيدانىغا بېرىپ، ئاندىكى ئەتكەن ئىشىدىن ھېساب چۈشۈپ بېرىدىغان گەپ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.